الحمد لله. لا إله إلا الله والله أكبر. اشرح صدري بالذكر يا الله، يسر أمري في كل ما ألقاه، نور دربي واحفظني يا رب. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ھەممىمىزنى مۇشۇ يەرگە جەم قىلغان بىر مەقسەت، بىر غايە ئۈچۈن شۇ ئورۇنغا يىغلىغان رەببىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ھەمدۇ سانا ئېيتىمىز. ۋە شۇنداقلا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن بىزنىڭ بۇ سورۇنىمىزنىڭ مۇبارەك بولۇشىنى ۋە بۇنىڭدىن ھەممىمىزگە مەنپەئەت بېرىدىغان ئىلىمنى ئېلىشىمىزنى ۋە شۇنداقلا ئالغان ئىلمىمىزگە قولىمىزدىن كېلىشىچە ئەمەل قىلىشىمىزنى ئاللاھتىن سورايمىز. ۋە يەنە شۇنىڭغا گۇۋاھلىق بېرىمىزكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنىڭ رەببىمىز، ئىگىمىز، ياراتقۇچىمىز. بىزنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مەلۇم غايە بىلەن، مەلۇم مەقسەت ئۈچۈن ئاللا دۇنياغا ياراتقان. بىز ئىنسان بولۇش ۋە شۇنداقلا ئاللاھنىڭ مۇئمىن بەندىلىرى بولۇش سۈپىتىمىز بىلەن شۇ غايىدە ھەرىكەت قىلىشىمىز، بۇ بىزنىڭ ئۈستىمىزگە قويۇلغان ئەڭ چوڭ مەجبۇرىيەت. ئاللا ئېيتىدۇ: «وما خلقت الجن والإنس إلا ليعبدون.» مەن ئىنسانلارنى ۋە جىنلارنى پەقەت ماڭا ئىبادەت قىلىش ئۈچۈنلا ياراتتىم دەيدۇ. ئەمدى ئىبادەت دېگەن سۆز بۇ يەردە پەقەتلا بىزنىڭ ئېڭىمىزدا ئىبادەت دېگەن سۆز كەلسە ناماز ئوقۇشنى ئويلايمىز، روزا تۇتۇشنى ئويلايمىز، زاكات بېرىشنى ئويلايمىز. ئەمما مۇشۇنداق بىر سورۇندا ئولتۇرۇشنى ئىبادەت دەپ قارىمايمىز. بۇنى بىر سورۇن، يىغىن ياكى مېھماندارچىلىق دەپ چۈشىنىمىز. ئەمەلىيەتتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ دىنى ئۈچۈن 1 مىنۇت ئولتۇرۇپ بىر مۇسۇلمان پىكىر يۈرگۈزسە، تەپەككۇر قىلسا، شۇ ئىنساننىڭكى شۇ تەپەككۇرى، شۇ ئۆتكۈزگەن دەقىقىلىرى ئاللانىڭ دەرگاھىدا كېچىلەپ ئۇخلىماي ئەمەل ئىبادەت قىلىپ ئۆتكۈزگەندىن نەتىجىسى يۇقىرى. يەنى تەپەككۇر قىلىشنىڭ ئۆزى بىر ئىبادەت، ئەڭ كاتتا ئىبادەتلەرنىڭ قاتارىغا كىرىدۇ. يەنى بۇ سورۇندا بىز شۇنىڭ ئۈچۈن جەم بولدۇق. ئەلۋەتتە بىز بۇنىڭدىن ئۆزىمىز پەخىر ھېس قىلىشىمىز كېرەك. ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن بىزنىڭكى ئىلمىمىزگە، چۈشەنچىمىزگە بەرىكەت سورىشىمىز كېرەك. ۋە شۇنداقلا قېرىنداشلىقىمىزنىڭكى تېخىمۇ تەرەققىي قىلىشىغا ئۆزئارا ھەمكارلىشىش ئارقىلىق، ئۆزئارا بىر-بىرىمىزگە دۇئا قىلىش ئارقىلىق، بىر-بىرىمىزنى توغرا، ساغلاملىق يولىغا يېتەكلەش ئارقىلىق بۇنى تەرەققىي قىلدۇرۇشىمىز كېرەك. خوش، قېرىنداشلار، بىزنىڭكى تېمىمىزنىڭكى باش ماۋزۇسى شەرقىي تۈركىستان مۇجادىلىسىدە ساغلام پىكىر ۋە توغرا ئىدىيە. بۇنى تۈنۈگۈن ناھايىتى ياخشى ئىزاھلاپ، ياخشى بۇنىڭ توغرىسىدا سۆزلەپ، ھەممىمىز قولىمىزدىن كېلىشىچە پىكرىمىزنى بىلدۈرگەن بولدۇق. ئەنە مۇشۇ ساغلام پىكىرنىڭكى تەلەپلىرى ھەققىدە توختىلىۋاتىمىز. بىز ئېلىپ بېرىۋاتقان ھەرىكەتلەر بولسۇن، داۋا قىلىۋاتقان ئىشلىرىمىز بولسۇن، ياكى سىياسىي پائالىيەتلىرىمىز بولسۇن، ھەممىسى ساغلام پىكىر بىلەن باشلىنىپ، ئۇ ھەرىكەت توغرا ھەرىكەتكە ئايلانغان ۋاقىتلا ئۇ ھەممىسى ساغلام بولىدۇ، ئۇنىڭدىن نەتىجە چىقىدۇ، بولمىسا ھەممىسى زىيان چېكىدۇ. ماڭا بېرىلگەن تېما قۇرئان ۋە سۈننەتتىكى جىھاد بىلەن ئىسلامىي دۆلەت بەرپا قىلىش. يەنى بۇنى كۈنىمىزدىكى ھەرىكەت ۋە ھادىسىلەرنى توغرا ئانالىز قىلىپ، ساغلام ئىدىيە، توغرا ھەرىكەت ئۈستىدە ئالغا ئىلگىرىلەش. يەنى بۇ ماۋزۇنىڭ ئۆزى ماڭا يامان چوڭلۇق قىلىدۇ، بۇ قالپاق بەك چوڭ قالپاق. ئەمما بىز بۇ ئېغىر قالپاق، چوڭ قالپاق دەپ ھەممىمىز بۇنىڭدىن باش تارتساق، قىلالمايمەن دەپ ئۇنىڭدىن خىجىل بولۇپ ياكى بۇنى دەپ قالسام ماڭا خەقلەر نېمە دەركىن، مېنىڭ نامىم قانداق بولۇپ قالاركىن دېگەن بۇ ئەنسىرەش ياشىساق، بىزنىڭ ئىشىمىز ئالغا باسمايدۇ. شۇڭا بىراز جاسارەت قىلىشقا پېتىندىم. خاتا سۆزلەپ قالسام، ئالدىمغا چىقىپ ماڭا توختىتىشىڭلارنى، ماڭا چۈشەنچە بېرىشىڭلارنى قارشى ئالىمەن. چۈنكى ھەممىمىز ئىلىم ئۈستىدە كېتىۋاتقان قېرىنداشلار، ھېچقايسىمىزنىڭكى مۇكەممەللىك ياكى پېرفېكشن دەيمىز ئىنگلىزچىدە، ھېچقايسىمىز پېرفېكت ئەمەس، مۇكەممەل ئەمەس. مۇكەممەللىك پەقەت ئاللاھقا خاس. ئاللانىڭ پەيغەمبەرلىرىدىن باشقا ھەر قانداق بىر ئىنسان خاتالىشىدۇ. مەن خاتالاشمايمەن دېگەن ئادەمنىڭ ئۆزى شۇ سۆز بىلەن ئەڭ چوڭ خاتالىق قىلغان بولىدۇ. خوش، ئەمدى بۇ جىھاد دېگەن سۆز، مەن سۆزۈمنى باشلاشتىن بۇرۇن ھەممىڭلارنى مۇشۇ ئۇنىڭغا تەڭ قاتنىشىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. مەن بۇ لېكسىيە قىلىپ سۆزلىمەيمەن. بۇ بۈگۈنكى بۇ دەرسىمىزنىڭكى ئۇسلۇبى باشقىچىراق بولىدۇ. بۇ مۇھاكىمە، تالاش-تارتىش ياكى سوئال-جاۋاب بىلەن بولسا مېنىڭچە ياخشى بولىدۇ دەپ قارايمەن. بىرىنچى مەسىلە، جىھاد دېگەن سۆزنى يامان جىق ئاڭلايمىز، ھەممىمىز ئاڭلايمىز. مەن ئولتۇرغان قېرىنداشلىرىمدىن بىرەرسىدىن سوراپ باقاي، جىھاد دېگەن ئۇقۇمنى سىز قانداق چۈشىنىسىز؟ قايسى قېرىندىشىم ئۆزىنىڭكى پىكرىنى بېرىشنى خالايدۇ؟ قانداق چۈشەنسىڭىز؟ لۇغەت بىلەمسىز، شەرىئەت بىلەمسىز؟ ئۆزىڭىزنىڭ كاللىسىغا كەلگەن چۈشەنچىڭىزنى دەڭ. لۇغەت جەھەتتە ئىنسان، بۇ ئىنسان ئۆزىنىڭ كۈچى، ئۆزىنىڭكى بارلىق قۇدرىتى يېتىشىچە ئەركىن مەيدانغا چىقىش. يەنى تىرىشچانلىق كۆرسىتىش. ھە، شەرىئەت جەھەتتە ئاللاھنىڭ يولىدا پۈتۈن بارلىقىنى كۈچى يېتىشىچە ئاللاھنىڭ يولىدا. خوش، تىرىشچانلىق كۆرسىتىش، يەنە بىرسى ئاللاھ يولىدا بارلىقىنى قۇربان قىلىش، بارلىقىنى بېرىش دېگەن مەزمۇننى ئوتتۇرىغا قويدى. قېنى، يەنە بىر قېرىندىشىمىزنىڭكى، يوق. كۈبرى ئىدىيەدىكى ھەقىقەتنى ئەمەلىي ھەرىكەتكە ئۆرۈش ئۈچۈن قىلغان پۈتۈن يوللار ئىسمى جىھاد. مىسال، ئىجتىھاد ۋە جىھاد. ئىجتىھاد بىر مەزمۇندىن مەسىلە چىقىرىش بولسا، ئىجتىھاد جىھاد كۆپىنچە كەلگەندىن كېيىن، ھەم بىر دەۋر ئىنساننىڭ ئىدىيەسىنى پىكىر يا ئىمانىي بىر مەسىلىنى، ئىمانىي بىر مەسىلىنى، ئەمدى توغرا بولدى. ئىمانىي مەسىلە. ئىمانىي، ھە، ئىمانىي بىر ماۋزۇنىڭ پېئلىي ئەمەلىي بىر مەسىلىگە چۆرۈش ئۈچۈن قىلغان پۈتۈن ئىستىقامەتلىك يولنىڭ ئىسمى جىھاد. ئاللا رازى بولسۇن. خوش. جىھاد دېمەك، ئەسلى لۇغەتتە نېمە، تىرىشچانلىق دېگەن مەنە. ئەمما ئىستىلاھىي چۈشىنىشتە ئومۇمنىڭكى ئېڭىدا جىھاد دېمەك، ئىسلام دىنىنىڭكى چۈشەنچىسىدىكى چۈشەنچىدە ئاللاھنىڭكى دىنىنى ئۈستۈنگە ئىگە قىلىش ئۈچۈن بېشى قۇرئان ئۆگىنىشتىن باشلاپ ئايىغى خىلاپەت قىلغان. مۇشۇ يولدا ماڭغان، توپتوغرا ماڭغان يولنىڭ ھەممىسى جىھاد. بۇنىڭ قوراللىقى بار، سىياسىي بار، تەرىپى بار. ھەممىنى توغرا ماڭالىسا، بىز بايا دېگىنىمىز ساغلام پىكىر، ساغلام ھەرىكەت دېگەن گەپ. دېمەك، بىزنىڭ خۇلاسە قىلغان ۋاقتىمىزدا ساغلام پىكىر ۋە توغرا ھەرىكەتنىڭ ئۆزىنى جىھاد دېيىشكە بولىدىكەن-دە. بولامدا؟ خەير. ئەمدى بىز بۇ جىھاد دېگەن سۆزنى ھەر قانداق ۋاقتىدا بۇنىڭ قارشى تەرىپىنى چۈشىنىش بىر نەرسىنى بىلىپ بېقىشىمىز كېرەك. سۇ دېگەن نېمە دېسە، بۇ ئۇسسۇزلۇقنى قاندۇرىدىغان نەرسە دېسە، يەنە بىر تەرەپتىن سۇ دېگەن ئادەمنى ئۆلتۈرىدىغان بىر نەرسىمۇ بولىدۇ. بۇ بىر ۋابامۇ بولىدىغان گەپ. سۇ بەك كۆپ كەلسە، سۇنى ھېلىقى غەرق بولۇپ ئۆلۈپ كېتىدىغان ئەھۋالمۇ بولىدۇ. سۇنىڭ پايدىسى بار، زىيىنى بار. بۇنى قانداق تەرىپلىسەك، شۇنداق تەرىپلەيمىز. مەسىلەن، بار بىر ئىستاكاندا ھازىر مۇشۇنى تەرىپلەپ بېقىڭ دېسە، ھەر خىل تەرىپ چىقىدۇ بۇنىڭدىن. بەزىلەر قاراپ بۇنىڭدا يېرىم تولدۇرۇلغان ئىستاكان دەيدۇ. بەزىسى سۇنى تەرىپلەيدۇ، بەزىسى ئىستاكاننى تەرىپلەيدۇ. ھەر خىل تەرىپ چىقىدۇ. شۇنىڭغا ئوخشىغان جىھادنىمۇ ھەر خىل تەرىپلەيدىغان، ھەر خىل بۇنى ئوتتۇرىغا قويىدىغان، ھەر خىل چۈشەنچە بىلەن چۈشىنىدىغان ئىنسانلار بار. ئەمدى خوش، بىز بۇنى كاپىرلار تەرىپىدىن، دىن دۈشمەنلىرى تەرىپىدىن ئۇلارنىڭ ئېغىزى ئارقىلىق چۈشىنىدىغان بولساق، چۈنكى بىز ئەمەلىي ھاياتتا ياشاۋاتىمىز. ھازىر مانا جىھادنى بۇرۇن ئىماملار قانداق تەرىپلىگەن، ئىستىلاھىي مەنىسى قانداق دېسەك، ئۇ كىتابتا بار. بۇ يەردە چىقىپ يەنە قايتا دېسەك، ماڭا بېرىپ ھازىر تەرجىمە قىلىپ نۇرغۇن كىتابلار بار، ئوقۇۋالساڭلار چىقسا، بۇنى كۆرىسىلەر. ئەمما بىز ئەمەلىي ھاياتتا ھازىرقى مۇشۇ 21-ئەسىرنىڭكى مۇشۇ ۋاقتىدا كىشىلەر جىھادنى قانداق چۈشەندۈرۈۋاتىدۇ، قانداق ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ، بۇنىڭ قانچىلىك پايدىسى بولاۋاتىدۇ، قانچىلىك زىيىنى بولاۋاتىدۇ؟ بۇ مەسىلە. جىھاد دۈشمەنلەر تەرىپىدىن چۈشىنىلگەن ۋاقتىدا، جىھاد دېگەن سۆز چىقسا، ھازىر مەسىلەن، ياۋروپا مېدىياسىدا ھەر قانداق بىر مۇسۇلماننىڭ قولىغا پىچاق چىقامدۇ، قورال چىقامدۇ، نېمە چىقسا چىقسۇن، ئېلىپ، ھەر قانداق بىر يەردە بىر كاپىرنى ئۇچراتسا، چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، ئۇ ئەر بولسۇن، ئايال بولسۇن، شۇنى ئۆلتۈرۈش، يوقىتىش دېگەننى جىھاد دەپ تەپسىر قىلىدۇ دۈشمەنلەر، ئىسلام دۈشمەنلىرى. بۇنىڭدا بىر قارشى پىكىر بارمۇ يا شۇنداقمۇ يا؟ بۇ تېخى مەن بەلكىم بەك ياخشىراق تەرىپلەنمىدىم. بۇنىڭدا بىر نەچچە ھەسسە يۇقىرى بۇنىڭغا قوشساق، دېمەك شۇ توغرا بولىدۇ. خوش. مۇسۇلمانلارنىڭكى بۇ ھەقتە خاتا چۈشەنچىسى، جىھاد دېگەن ئۇقۇمنىڭ ئۆزى. ئۇ نېمە؟ بۇنىڭدا خاتا چۈشەنچە، مۇسۇلمان بۇنى خاتا چۈشىنىدىغان ئەھۋال بولامدۇ؟ دېگەندە بولىدۇ. جىھاد دېگەن سۆزنى مۇسۇلمانلار تەرىپىدىن چۈشەندۈرۈلگەن ۋاقتىدا، مەلۇم بىر گۇرۇھنىڭكى، مەلۇم بىر رايوندا ياشاۋاتقان ياكى مەلۇم بىر ھەرىكەت ئېلىپ بېرىۋاتقان كىشىلەرنىڭكى ئۆزىنىڭكى چەكلىك غايىسى ئۈچۈن. ئەمما ئۇ سۆزنى ئۇلار ئىستىلاھتا ئىغرائىي كەلىمىلەر دەپ ئىشلىتىشى مۇمكىن. ئاللاھنىڭ كالامىنى ئۈستۈنلۈككە ئىگە قىلىمىز. ئادالەتنى بەرپا قىلىمىز. كىشىلىك ھوقۇقنى دەپ ئەكېلىمىز. كىشىلەرگە باياشات تۇرمۇش ياشىتىپ بېرىمىز، كەلتۈرۈپ بېرىمىز دېگەن ئۇ سۆزلىرى مۇھىم ئەمەس. بولمىسا ھەممىسى شۇنداق دەيدۇ. ھەتتاكى ما دىنسىزلارمۇ بىز كىشىلەرنىڭ تۇرمۇشىنى ياخشىلايمىز، ئادالەت بەرپا، بۇ ئوخشاش گەپ. ئەمما مۇشۇنداق بىر گۇرۇھلارنىڭكى ئۆزىنىڭكى چەكلىك، ئۆزىگە مەنپەئەت يەتكۈزىدىغان غايە ئۈچۈن جىھادنى سۇيىئىستېمال قىلىپ ھەرىكەت قىلىشى، بۇمۇ بىر جىھادنىڭ شەكلى. ئەمدى بىز تۈركىيەنىڭ سىرتىغا چىقماي، مۇشۇ ھازىرقى بولاۋاتقان پائالىيەت، بولاۋاتقان ئىشقا قارىساق، مۇشۇ ئىشنى ئەگەر ھازىرقى بولاۋاتقان ئىشنىڭ ئارقىسىدا شۇ گۈلەنچىلەر بار دېيىلسە، ئىسپات ئىسپاتلانسا، ئۇلارنىڭ پىكرىمۇ ئۇلارنىڭچە ئېيتقان ۋاقتىدا، بىز جىھاد ھەرىكەت قىلىۋاتىمىز دەيدۇ. دېمەك، بۇلارنىڭ مەلۇم غايىسىگە يېتىش ئۈچۈن قىلىۋاتقان ھەرىكىتى بۇ. ئەمما بۇ ئىسلامدا كۆرسىتىلگەن، ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى ئوتتۇرىغا قويغان، سەلەپ، يەنى ئالىملىرىمىز چۈشەنگەن، چۈشەندۈرگەن جىھادنىڭ ئۇقۇمىغا كىرەمدۇ، توغرىمۇ دېسە، توغرا ئەمەس. خوش، بۇ ئىككى نۇقتا بەك مۇھىم. بۇنى سۆزىمىزنىڭكى داۋامىنى ئاڭلاش جەريانىدا مۇشۇ ئىككى نۇقتىنى سىزدىن چىقارمىساق بولىدۇ، قېرىنداشلار. خوش، جىھادنىڭ ئەمدى ئىسلامدىكى ئورنىغا كەلسەك، بۇ بەك مۇھىم ئورۇننى ئىگىلەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جىھادنى ذروة سنام الإسلام دېگەن. يەنى ئىسلامنىڭ ئەڭ يۈكسەك يېرى، ئۈستى، ئالىي مەرتىۋىدە ئىگىسى بولغان ئورۇننى جىھاد دېگەن. ئەمدى بۇنى قانداق چۈشىنىمىز دېگەندە، ذروة سنام دېگەن ئادەتتە تۆگىنىڭ لوكىسى دېگەن بولىدۇ. ئەمدى بۇنى ئۆزىمىزنىڭكى چەكلىك ئەقلىمىز بىلەن بۇنى چۈشەندۈرۈپ باقىدىغان بولساق، بىز ئىسلام دىنىنى بىر بىناغا ئوخشاتساق، ئۇنىڭكى فاوندېيشن، تېگى، ئاساسى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا بولسا، بۇنىڭ تۆت تېمى، تۆت ئىسلامىي پىرىنسىپ، ناماز ئوقۇش، زاكات بېرىش، روزا تۇتۇش، ھەج قىلىش بولسا، بۇ بىر بىنا بولدى. ئەمما ئەگەر بىر ئادەم شۇنداق بىر بىنانى ياساپ قويۇپ، ئۇنى شۇنداق ياخشى، تۆت ئەتراپى ناھايىتى ياخشى سوقۇلغان، ئەمما ئۇنىڭ ئۆگزىسى ئوچۇق تۇرسا قانداق بولىدۇ؟ بۇ بىر ئادەم ياشامدۇ؟ ياشىغىلى بولامدۇ؟ ئەگەر شۇنى ياشايمەن دېسىمۇ، ئۇ چاڭ-توزاڭدىن، ھەر خىل يامغۇر ئاپەتلەردىن ۋە باشقا نەرسىلەردىن ئۆزىنى قوغدىيالمايدۇ. دېمەك، جىھاد بۇ يەردىكى سۆز شۇ ئۆگزە جىھاد دېسەك بولىدۇ. يەنى شۇ تۆت تامنى قوغداپ تۇرىدىغان، ئۇنىڭ ئىچىدە ياشاۋاتقان ئادەمنى خاتىرجەملىككە ئېرىشتۈرىدىغان نەرسە جىھاد. دېمەك، بۇنىڭ ئۆزىدىن ئەگەر ئۇ جىھادنىڭ نەتىجىسىدە شۇ ئىسلامدا ياشاۋاتقان مۇسۇلمانلارغا ھالاكەت كېلىدىكەن، زەرەر كېلىدىكەن، بايام دەرسىمىزدە قېرىندىشىمىز مەسلىھەتۇل ئاممە، يەنى ئومۇمىي ياشىغان ئىنسانلارنىڭكى مەسلىھەتى، ئۇلارنىڭكى مەنپەئەت زىيىنىنى سېلىشتۇرۇش كېرەك. مەنپەئەتتىن زىيان كۆپ بولۇپ قالىدىكەن، ئۇ ۋاقتىدا ئۇ جىھادمۇ بەزى ۋاقتىدا چەكلىنىشى مۇمكىن. ئىسلام دىنىدا مەلۇم نەرسىلەر بار، قىلىش پەرز، شۇ پەرز بولغان نەرسە مەلۇم ۋاقىت كەلگەن ۋاقتىدا ھارام بولۇپ قالىدىغان تەرەپلىرى بار. مەسىلەن، بىر ياش يىگىتنىڭكى توي قىلىشى ئىسلامدا قۇربى يەتسە سۈننەت. ئەمما ھەممە نەرسە مۇكەممەل تۇرۇپ، ئۆزىنىڭ جىسمانىي ساغلاملىقى ياخشى، قولىدا پۇلى بار، توي قىلسا قىلالايدۇ، ھەممە نەرسىسى بار، خىزمىتى بار، ماشىنىسى بار. ئۇ شۇنداق بىر شارائىت ياشايدۇكى، ئەگەر ئۇ يەردە توي قىلماي ياشىسا، ئۇ پاھىشە زىنا بىلەن ئۆزى ئۆزىنى قۇتۇلدۇرالماسلىق بىر ئىمكانىيەتتە، شارائىتتا. بۇزۇقچىلىق شارائىتىدا ياشاۋاتىدۇ. بۇنداق ئەھۋالدا ئۇ مۇسۇلماننىڭكى توي قىلىشى پەرز دەپ بېكىتىلىدۇ ئۆلىمالار. چۈنكى بۇ يەردە ئۆزۈڭنىڭ ئىپپىتىنى، نومۇسۇڭنى قوغداش، ئۆزۈڭنى ھارام ئىشتىن ساقلاش پەرز. ئەمما شۇ ئىشنىڭ ئۆزى يەنە ۋاقىتنىڭ ئۆزىدە مەلۇم ئەھۋاللاردا ھارام بولۇشى مۇمكىن. ئۆلىمالارنىڭ نەزىرىدە بىر ئادەم توي قىلسا، ئۇنىڭغا شۇ توي قىلغان بىر ئائىلىنىڭكى ئىگە بولۇش، ئۇلارغا بىر خاتىرجەملىك ئېرىشتۈرۈش ئۇنىڭدا قۇربى يوق. ياكى ئۇنىڭكى ساغلاملىقى، جىسمانىي ساغلاملىقى ياكى ئەقلىي تەپەككۇرى جايىدا ئەمەس. توي قىلىپ قالسا، ئۇنىڭدىن ئەمدى ئائىلىنى باقىمەنغۇ دېگەننى ئاساس قىلىپ، مەن پۇل كېرەك ماڭا دەپ ئوغرىلىق قىلىش ياكى بۇلانچىلىق قىلىش ياكى ئادەم ئۆلتۈرۈشكە كىرىپ قالىدىغان جىنايى ئىشلارنى سادىر قىلىدىغان بۇنداق نەرسە ئېلىپ بارىدىغان ئەھۋال ئاستىدا، ئۇ ئادەمنىڭكى بۇنداق ئەھۋالدا توي قىلىشى چەكلەنگەن ئىسلامدا. دېمەك، ھەر بىر ئىلىمنىڭ، ھەر بىر نۇقتىنىڭكى ئىسلام دىنىدا فىقھىي مەسىلىلەردە ھارام، ۋاجىپ، پەرز، مۇستەھەب دېگەن ئەھۋاللارنىڭكى ئەھۋالغا قارىتا بۇنىڭكى شەكلى ئۆزگىرىدىغانلىقى، ئەمما شەكلى ئۆزگىرىدىغانلىقى بۇ ھۆكۈمنى ئۆزگەرتىۋەتكەنلىك ئەمەس. بۇنىڭ تەتبىقلاشتىكى مەسىلىنىڭ ئۆزگىرىشىنىڭ بىز كۆرەلەيمىز. دىن ئوقۇغان قېرىنداشلىرىمىز ئەلۋەتتە بۇنى ياخشى چۈشىنىدۇ. دېمەك، مۇشۇنىڭ ئۆزىدىن بىز قانداق بولغاندا بۇنى توغرا چۈشىنىمىز دېگەندە، ساغلام چۈشىنىش قېرىنداشلار. بىز بۇنىڭ نېمىمىزنىڭكى، سورۇنىمىزنىڭ ئاساسلىق تېمىسى يەنە شۇ. دېمەك، شۇ ئوقۇۋاتقان، دىن ئىلىم تەھسىل قىلىۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ پىكرى ساغلام بولغاندا بۇ پەرقنى توغرا چۈشىنەلەيدۇ. ئەگەر پىكرى ساغلام بولمىسا، بىر تەرەپ تۇرۇۋېلىپلا، ياق، سۈننەتنى ئۆزگەرتكەن بولىمىز ياكى بۇنى قانداق قىلىپ ھارام دەيمىز دېگەن گەپ بىلەن ئۆزىنىڭكى پىكرىسىنىڭكى ساغلام بولمىغانلىقىنى ھېس قىلىپ، نۇرغۇن خاتالىقلارنى سادىر قىلىشى مۇمكىن. خوش، ئەمدى بۇ جىھادنىڭكى ئىسلامدىكى ئورنىغا كەلسەك، ھۆكمى نېمە دېگەن ۋاقتىدا، بۇنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىسلام دىنىنىڭ ئاساسلىق پىرىنسىپلىرىدىن، ئىسلامنى قوغدايدىغان ئاساسلىق ئامىل قىلىپ بېكىتكەن. قۇرئاننىڭ روھىدا ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۈننەتلىرىدە ۋە ئۆلىمالىرىمىزنىڭكى، يەنى ئەھلى سۈننە ۋەل جامائە پىكرىدە بولغان بارلىق ئۆلىمالارنىڭكى بۇنىڭ پەرز ئىكەنلىكىنى ھەممىسى ئورتاق ئېتىراپ قىلىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە نۇرغۇن ئايەتلەرنى نازىل قىلغان بۇ ھەقتە. ئەمما ئۇنىڭ غايىسىغا كەلسەك، ئەمدى بۇنىڭ تەپسىلاتىنى يەنە ئايەتلەرنى، ھەدىسلەرنى ئوقۇپ كۆرۈشنىڭ ھاجىتى يوق، چۈنكى ئۇنىڭ ئۈچۈن ۋاقىت چىقىپ كېتىدۇ. مەن پەقەتلا بۇنىڭ نۇقتىلىرىغا توختىلىمەن. ئەگەر كېيىن قېرىنداشلار بۇنىڭكى پاكىتى نېمە دەپ قالسا، ئۇنىڭغا ئايرىم پاراڭلىشىپ، پاكىتنى ئوتتۇرىغا قويساق، ئۇنىڭدا پاراڭلاشساق بولىدۇ. بۇنىڭكى ھەدىپى، جىھاد قىلىشتىكى ھەدەپ نېمە دېگەن ۋاقتىدا، ئىئلاء كەلىمەتىللا دەپ چۈشىنىمىز. ئەمما ئىئلاء كەلىمەتىللا دەپلا ئاشۇنداق بىر تار شەكىلدە، تار دائىرىدە چۈشەنگەن ۋاقتىمىزدا، كىشىلەرنىڭ ئېڭىدا ھەر بىر ئادەمنى مۇسۇلمان قىلىش دەپ چۈشىنىپ قالساق يەنە خاتالىشىمىز. دېمەك، ئاللاھنىڭ سۆزىنى ئۈستۈن قىلىش. ئاللاھنىڭ سۆزىنى ئۈستۈن قىلىش نېمىدىن كېلىدۇ؟ قانداق بولغاندا ئاللاھنىڭ سۆزى ئۈستۈن بولىدۇ دېگەندە، كىشىلەر ئوتتۇرىسىدا ئادالەت بەرپا قىلىنغان ۋاقتىدا. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىپ، مەدىنىدە ئىسلام دۆلىتىنى قۇرغان ۋاقتىدا، نۇرغۇن تىرىشچانلىقنىڭ نەتىجىسى ئىسلام دىنى، ئىسلام دۆلىتى قولغا كەلگەن، ھەممىمىز بىلىمىز. بۇ يەردە ئاللاھنىڭكى سۆزىنى، ئاللاھنىڭ دىنىنى ئۈستۈن قىلغان پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. شۇنداققۇ؟ ئەمما بۇ يەردە مەن ئاللاھنىڭ دىنىنى ئۈستۈن قىلىمەن، مۇشۇنىڭغا قارشى چىققان ئادەمنىڭ ھەممىنى مەدىنىدىن قوغلاپ چىقىرىمەن دېگەنمۇ؟ ياق ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ياشىغان مۇھىتى، مەدىنە مۇھىتى، ھازىر مەسىلەن بىز ئاۋسترالىيەدە ياشاۋاتقانلار ئېيتىمىز، بۇ كۆپ مەدەنىيەتلىك دۆلەت دەيمىز. ئەمەلىيەتتە تۇنجى كۆپ مەدەنىيەتلىك دۆلەت قەيەر بولغان؟ مەدىنە بولغان. چۈنكى بۇ يەردە يەھۇدىيلارمۇ ياشىغان، خىرىستىيانلارمۇ ياشىغان، بۇتقا چوقۇنىدىغان بۇتپەرەسلەرمۇ ياشىغان، دەھرىيلەرمۇ ياشىغان. يەنى ھېچقانداق بىر دىننى قوبۇل قىلمايدىغان، ئاللاھنى ئېتىراپ قىلمايدىغانلارمۇ ياشىغان، مۇسۇلمانلار ئۇنىڭغا قوشۇلۇپ، بەشىنچى بىر ياشىغۇچى مىللەت چىقىپ كەلگەن شەكىلدە بۇ يەردە ياشىغان. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ يەردە ھەر بىر ئىنساننىڭكى، شۇ يەردە ياشاۋاتقان ھەر بىر مەدىنە خەلقىنىڭكى ھاياتىغا، ساغلاملىقىغا، سىياسىيىتىگە، ئىجتىمائىي ھاياتىغا ھەممىسىگە كېپىللىك بەرگەن. ھەممىسىنى ئۆزى خالىغان رەۋىشتە ياشاشقا رۇخسەت قىلغان ۋە ئۇنى قوغداشنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئۈستىگىچۇ مېنىڭ مەسئۇلىيىتىم، مېنىڭ مەجبۇرىيىتىم دېگەن. ئەمما پەقەتلا بۇ يەردە بىر نەرسە بار. ئەمدى ئىئلاء كەلىمەتىللا بىر نەرسە نېمە دېگەندە، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى دىنىغا تاجاۋۇز قىلماسلىق، ھۆرمەت قىلىش. بىزلەردە مۇنداق بىر ياۋروپادا ئومۇملاشقان بىر سىستېما بار. كىشىلەرنىڭكى خاتىرجەم ياشىشى نېمە ئۈچۈن دېگەندە، ھېلىقى ھۆكۈمەت قانۇننىڭكى چىڭلىقىدىن، ئۆز ئىختىيارلىقى بىلەن ئەمەس، كۆپ ئەھۋاللاردا. قانۇن چىڭ، شۇڭا ئامال يوق، بۇنداق بېسىپ تۇرىدىغان گەپ. بولمىسا، پەقەت ئۆزىنىڭ ئىختىيارى قويۇۋېتىلغان شۇ قالسا، كىچىككىنە بوشلۇق تاپسا، نۇرغۇن ئەھۋاللار سادىر بولىدۇ. مەسىلەن، مەلۇم رايونلاردا، مەسىلەن، ئامېرىكىدا بىر ئورۇن، نيۇ ئورلىن دېگەن بىر ئورۇندا بۇندىن بىر نەچچە يىل بۇرۇن بىر قاتتىق سۇ ئاپىتى بولدى. بۇ يەردە نۇرغۇن كىشىلەر ئۆزىنىڭ ئۆيىدىن ئايرىلغان بولدى. مۇشۇنداق پاجىئەلىك، بىر-بىرىگە ياردەم قىلىدىغان مۇشۇنداق ۋاقىتتا ئەڭ كۆپ جىنايەت شۇ يەردە سادىر بولدى. بۇلانچىلىق. باشقا بىر-بىرىنىڭكى نەرسىنى ئوغرىلاپ كېتىش دېگەن. ئۇ يەردە كىشىلەر، ئۇ يەرگە كەلگەن ھەربىيلەر ئادەملەرنى قۇتقۇزۇش، ئۇ ياقتا تۇرسۇن، كىشىلەرنىڭ مال-مۈلكىنى قۇتقۇزۇش ئۈچۈن نۇرغۇن جاپا چېكىشتى. ئەمما شۇنداق بىر تەرەققىي قىلغان، ئاڭ سەۋىيەسى شۇنداق يۇقىرى، ئۆزىنى ئالىي دەپ داۋا قىلىدىغان شۇنداق بىر مىللەت بولۇۋاتقان ئىش ماۋۇ. 70-يىللاردا بىر ۋەقە بولغان، نيۇ يوركنىڭ ئۆزىدە 6 سائەتتىن 8 سائەتكە قەدەر توك كەتكەن ۋاقتىدا، مۇشۇ كىچىككىنە بىر ۋاقىت ئىچىدە نەچچە مىلياردلىق زىيان بولغان. نەچچە ئون مىڭلىغان، نەچچە يۈزلىغان، ئون مىڭلىغان دېسەك زىيادە بولۇپ كېتىشى مۇمكىن، نەچچە يۈزلىغان بىگۇناھ ئىنسانلارغا باسقۇنچىلىق قىلىنغان. 7-8 سائەت ئىچىدە. ئەمەلىيەتتە ھەممىسى ئوقۇمۇشلۇق، ئەڭ ئۆزىنى يۈكسەك دەپ بىلىدىغان شۇنداق بىر مەدەنىيەتتە ياشاۋاتقان ئىنسانلارنىڭ ئىچىدە بولۇۋاتقان جىنايەت. مۇشۇ بۇ چۈشەنچە، بۇ ئېقىم ئىسلام دىنىدىكى نەرسە نېمە دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ كۆرسەتمىسىدە كىشىلەرنىڭ ھاياتىغا بىر خاتىرجەملىكنى كەلتۈرۈش، ئەمما ئۇ خاتىرجەملىكنى ھەممە ئادەم ئۆزى ئىچىدىن خوش بولۇپ ياشاش. زورلۇق بىلەن ئەمەس. شۇڭا بىر پىرىنسىپ بار، سىرتتا بولۇۋاتقان بىر پىرىنسىپتا سەن بىرسىنى يامان كۆرۈش ھەققىڭ بار. بىرسىنى يامان كۆرىمەن دېسەڭ، مەن ئۇنى نەپرەتلىمەن، ياخشى كۆرمەيمەن بۇ ئادەمنى دېسەڭ بولىدۇ. لېكىن بۇ يەردە ئورتاق بىر پىرىنسىپ بار، ئۇنىڭدىن ھالقىپ كەتمەسلىك كېرەك. ئۇ نېمە دېسە، ئۇنىڭغا ھۆرمەت قىلىش. چوقۇم ھۆرمەت قىلىشىم كېرەك. ئۇ قايسى دىندا بولسۇن، قايسى دىندا، ئەمما ئۇنىڭ ئىنسانلىق يۈزىدىن ئۇنىڭغا ھۆرمەت قىلىمەن. جىنايەت ئۆتكۈزسە، ئۇنىڭ جىنايىتىنى ئەيىبلەيمەن. ئىللەتنى ئەيىبلەيمەنكى، بىر ئىنساننىڭ ئۆزىنى ئەيىبلەش توغرا ئەمەس. ئىللەت ئارقىلىق ئىنسان ئەيىبلىنىدۇ، توغرا. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھېچقانداق بىر يەردە ھاياتىدا بىر ئىش ئۈستىدىن ئەيىبلىمەكچى بولسا، پالانى مۇنداق قىلدى دېگەن سۆزنى يوق، ئۇچراتمايمىز. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر قانداق ۋاقىتتا يامان ئىللەتنى بايان قىلىدىغان، ئۇنىڭدىن ئەسكەرتىدىغان. ما بال قوم يعملون كذا وكذا. بەزى ئادەملەر مۇنداق، مۇنداق ئىشلارنى قىلىدىكەن، بۇ خاتا، دەپ شۇ ئىللەت ئۈستىدە توختالغان، شۇنى ئوڭشىغان. خوش، ئەمدى بۇ يەردە جىھادنىڭكى مەزمۇنىنى خۇلاسىلىغان ۋاقتىمىزدا ئادالەت بەرپا قىلىش. ئادالەتنى بەرپا قىلىش جەريانىدا بەزى ئادەملەر چوقۇم جازاغا ئۇچرىشى مۇمكىن. بەزى ئادەملەر مۇكاپاتلىنىشى مۇمكىن. بەزىسى ئۆلتۈرۈلۈشى مۇمكىن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يەنە شۇنىڭغا مۇراجىئەت قىلساق، مەدىنە ھاياتىدا ساغلام بىر دەۋر بولغان، ئەمما شۇ تىنچلىقنى، شۇ جەمئىيەتنىڭ تىنچلىقىنى بۇزغان ئادەملەرگىچۇ، مۇسۇلمان بولسۇن، كاپىر بولسۇن، ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئوخشاش قانۇننى يۈرگۈزگەن. مۇسۇلمانلار ئوغرىلىق قىلغان بولسا، قولىنى كېسىۋەرگەن. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ ئادالەتنى بەرپا قىلىشتىكى سۆزىدە ناھايىتى مەشھۇر بىر سۆزى بار. والله لو أن فاطمة بنت محمد سرقت لقطعت يدها. ئاللا بىلەن قەسەمكى، ئەگەر فاتىمە، ئۇ مېنىڭ قىزىم، ئوغرىلىق قىلسا، ئۇنىڭ قولىنى كېسىمەن. بۇ يەردە ھېلىقى پادىشاھ بىلەن نورمال خەلقنىڭكى، ئاممىنىڭ ئوتتۇرىسىدا پەرقنى يوقلۇقىنى ئىسلام ئوتتۇرىغا قويىدۇ. ھەممە ئادەم باپباراۋەر. ئاللاھنىڭ ئادالەت تارازىسى ئالدىدا ھەممە ئادەم باراۋەر. يەنى باراۋەرلىك. يەنى بۇ ئىسلام دىنىدا ئوتتۇرىغا قويغان باراۋەرلىك بۇ. ئەمەلىيەتتە ھازىر دۇنيادا جاكارلىنىۋاتقان، داۋا قىلىنىۋاتقان باراۋەرلىكتە ئۇ باراۋەرلىكنى ئۇچراتمايمىز. يەنە زور پەرقنى ئۇچرىتىمىز. قانچىلىك ۋاقتىم بار؟ ئەمدى بۇنىڭكى ھەدەپلىرىگە، جىھادنىڭ ھەدەپلىرىگە كەلسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بىر سۆزىدە، أمرت أن أقاتل الناس حتى يشهدوا أن لا إله إلا الله وأن محمدا رسول الله. مەن كىشىلەرنى ئاللاھنىڭ بىرلىك بارلىقىنى ئېتىراپ قىلغانغا قەدەر ئۇلارغا قارشى كۈرەش قىلىشقا بۇيرۇلدۇم دەيدۇ. ئەگەر شۇلار مۇشۇ پىرىنسىپقا كەلسە، ئورتاق بولغان، پۈتۈن ئىنسانىيەتنى قوغدايدىغان، پۈتۈن ئىنسانىيەتنى قاراڭغۇلۇقتىن يورۇقلۇققا چىقىرىدىغان، دوزاخ ئازابىدىن جەننەتنىڭ راھىتىگە ئېرىشتۈرىدىغان مۇشۇ، ھەممىسىگە پايدا بېرىدىغان مۇشۇ پىرىنسىپقا كەلگەن ۋاقتىدا، ئۇ ۋاقتىدىچۇ ھەممە ئادەمنىڭكى مال-مۈلكى، ھاياتى، يۈز-ئابرۇيى ھەممىسى قوغدىلىدۇ. ئىسلامنىڭ تەرىپىدىن قوغدىلىدۇ. يەنە بىر ئايەتتە، وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين كله لله. سىلەر ئۇلارغا قارشى كۈرەش قىلىڭلار. چۈنكى ئۇلار تىنچلىقنى بۇزىدىغان ئىنسانلار. يەنى بۇ يەردە دىنغا قارشى دەپ چۈشەنسەك، بەزىدە بەك بىر تار چۈشەنگەن، تىنچلىققا زىيانكەشلىك قىلىدىغان، كىشىلەرنىڭكى خاتىرجەم ھاياتىغا بۇزغۇنچىلىق قىلىدىغان بۇنداق زوراۋانلارغا قارشى ئۇرۇش قىلىڭلار. ئەمدى بۇ يەردە بۇ سۆزنى چۈشەنگەن ۋاقتىمىزدا ئۇ كۈچ بەزى مۇسۇلمانلار نامىدىن چىقىپ قېلىشى مۇمكىن. دائىم كاپىرلار تەرىپىدىنلا بولمايدۇ. ئەمەلىيەتتە شۇ كۆپ ئىسلام دۇشمىنى، ئەمما مەلۇم ئەھۋالدا ئىسلام نامى بىلەن بۇزغۇنچىلىق قىلىنىۋاتقان ئەھۋاللارمۇ بار. بۇنداق ئەھۋالدا ئۇنىڭغىمۇ تاقابىل تۇرۇش كېرەك. مەسىلەن، ھۇجۇرات سۈرىسىدە ئاللا ئېيتىدۇ، وإن طائفتان من المؤمنين اقتتلوا فأصلحوا بينهما. ئەگەر مۇسۇلمانلار ئىچىدە ئىككى گۇرۇھ بىر-بىرى بىلەن توقۇنۇشۇپ قالغان ۋاقتىدا، باشقا مۇسۇلمانلارنىڭكى مەجبۇرىيىتى نېمە دېسە، ئۇنى ئوتتۇرىدا ئىسلاھ قىلىش. فإن بغت إحداهما على الأخرى، ئەگەر بىرسى ھەددىدىن ئاشسا، ئۇ ئىسلاھقا كەلمىسە، توغرا گەپنى ئاڭلىمىسا، ئۆزىنىڭكى شۇ ئەسكىلىكىدە چىڭ تۇرۇۋالغان ۋاقتىدا قانداق قىلىمىز؟ فقاتلوا التي تبغي حتى تفيء إلى أمر الله. بۇ ھەددىدىن ئاشقاننى ئەدەپلەش كېرەك. توغرا يولغا كەلگەن قەدەر ئۇنىڭ بىلەن مۇھاكىمە ئېلىپ بېرىمىز، نەسىھەت قىلىمىز. ئەگەر ئۇ كۈچ ئىستېمال قىلىش ئارقىلىق ئۇنى بويۇن ئەگدۈرۈشكە توغرا كەلسە، ئۇنىڭ كۈچمۇ ئىستېمال قىلىنىدۇ. مەسىلەن، بۇ بىزنىڭ ھازىرقى دەۋرىمىزدە ئەمەس، ساھابىلەرنىڭ دەۋرىدە بۇ مەسىلە ئوتتۇرىغا چىققان. ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ مانا مۇشۇنداق كۈچلەرگە زەربە بەرگەن. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇمۇ شۇنىڭغا ئوخشىغان، يەنى دىنغا زىيانكەشلىك ئەكەلگەن كىشىلەرنىڭ ئۈستىدىن ئۇرۇش ئاچقان. دېمەك، بۇ يەردە مەقسەت شۇ تىنچلىقنى بەرپا قىلىش، ئادالەتنى بەرپا قىلىش مەقسەت قىلىنغان. خوش، ئەمدى بۇ يەردە بىر مۇھىم مەسىلە بار. بىز جىھادنى دېگەن ۋاقتىمىزدا پەقەت جىھادنىڭ پەزىلىتى ئۈستىدە بەك توختىلىمىز، پەزىلىتى ئۈستىدە بەك توختىلىمىز. بىز مۇسۇلمانلاردىكى بۇنى كەمچىلىك دەپ قارايمەن مەن. نېمە ئۈچۈن دېگەندە، بىز جىھادنى ئويلىغان ۋاقتىمىزدا جىھادنىڭكى ماھىيىتىنى تولۇق چۈشىنىشىمىز كېرەك. جىھاد پەرز. قانداق ۋاقتىدا پەرز؟ پەرز. بۇنىڭ ئۇسۇلى قانداق بولىدۇ؟ مېتودى قانداق بولىدۇ؟ بۇنى قانداق ئېلىپ بېرىلىدۇ؟ بۇنىڭ نەتىجىسى قانداق بولۇشى كېرەك؟ بۇنىڭ پايدا زىيىنى قانداق بولۇشى كېرەك؟ بۇنى ئويلىنىش كېرەك. ئەمما ھازىرقى ۋاقىتتا كۆپلىگەن قېرىنداشلىرىمىز، شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلار بولسۇن ياكى باشقىلار بولسۇن، بۇلار پەقەت جىھادنىڭكى پەزىلىتىنى بەك ئوتتۇرىغا قويىدۇ. نېمە ئۈچۈن جىھاد قىلىمىز دېگەندە، جىھادقا كىرسەڭ، جىھادتا بولساڭ، ساڭا كېلىدىغان ئامەتلەر شۇنچە كۆپ. مەسىلەن، ئاللا يولىدا جىھاد قىلىشنىڭ رباط يوم في سبيل الله خير من الدنيا وما فيها دېگەنگە ئوخشاش، ئاللا يولىدا بىر كېچە شۇ جىھاد مەيدانىدا تۇرۇش دۇنيا ۋە دۇنيانىڭكى بارلىق گۈزەللىكىدىن ياخشى. ئاللا يولىدا شېھىت بولالىساڭ، ئۇنىڭكى ئاخىرەتتە ساڭا كېلىدىغان پايدىسى ئىنتايىن كۆپ. دېمەك، پەقەت شاھادەتنى ئارزۇ قىلىپ جىھاد قىلىش ياكى ئۇنىڭ پەزىلىتىگە ئېرىشىش ئۈچۈن ئۇنىڭكى يوغان بىزگە ئۆزىنىڭ شەخسىيىتىگە ئەكېلىدىغان مەنپەئەتى مانچە دەپ ئۆزىمىزلا ئويلاپ، باشقا جىھادنىڭكى شەرتلىرىنى ھازىرلىماستىن، ئاشۇنىڭ ئۇرۇش قىلىپ بارساملا بولىدۇ. بىر پاي ئوق تەگسە ياتسام، يىقىلسام، شېھىت بولسام، شېھىت بولۇپ يىقىلسام سول تەرەپتىن ياكى ئوڭ ياندىن دېگەن شېئىرنىڭكى نېمىسىدە، پەقەتلا ئۆلسەم دېگەن ئۆلۈشنى ئارزۇ قىلىش خاراكتېرلىك بىر خىل جىھادنىڭ شۇنداق قىلىپ ئۇلۇغۋارلىقىنى چۈشىنىشتە چېكىنى ئاشۇرۇۋەتكەنلىك. جىھاد قىلىش توغرا، شۇ يولدا ھەرىكەت قىلغان ۋاقتىدا ئەگەر ساڭا شۇنداق بىر نەرسە توغرا كەلسە، ئاللا يولىدا ئۆلەلىسەڭ، ئۇ شاھادەت، ئاللا قوبۇل قىلغان ئاخىرقى ۋاقتىدا. جىھاد مەيدانىدا تۇرۇپ، جىھاد يولىدا ئۆلۈپ، ئۆلدۈم دەپ تۇرۇپمۇ يەنە دوزاخقا كىرىپ كېتىدىغان ئەھۋاللار بولىدۇ. بىر ئادەمنىڭ پەقەتلا كىشىلەرنىڭ نامىدىن مەن مۇجاھىد بولغانتى ياكى شېھىت بولغانتى دېگەن نام بېرىشى بىلەن ياكى ئۇنىڭغا بىر تەقدىرنامە تاقىتىشى بىلەن ئۇ ئادەم شېھىت بولۇپ قالمايدۇ ياكى مۇجاھىد بولمايدۇ. ئۇنىڭ مەسىلىسى ئايرىم بىر مەسىلە. ئاللا ئالدىغا بارغاندا ئۆزى بىر كىشىلىك جاۋاب بېرىدىغان مەسىلە. ئەمما بۇ يەردە كىشىلەرنىڭكى شۇ چۈشەنچىنى سۇيىئىستېمال قىلغان شەكىلدە جىھادنى قىلساق، باشقا ئىشنى ئۇنتۇشىمىز كېرەك. مېنىڭ ئاتا-ئانامغا بولغان مەجبۇرىيىتىم بىلەن ھېچقانداق مېنىڭ مۇناسىۋىتىم يوق. ئائىلەم، مەيلى، ئاللا ئۇنىڭغا ئىگە. قېرىنداشلىرىمغا مېنىڭ قىلغان مۇشۇ ھەرىكىتىمدىن قانچىلىك زىيان كېلىدۇ، پەرۋايىم پەلەك. چۈنكى مەنلا غەلىبە قىلسام بولىدۇ دېگەن بۇ مەنمەنچىلىك، بۇ شەخسىيەتچىلىك. بۇ شەكىلدە بولۇپ قالسا، جىھادنىڭ تەسىرىگە، جىھادنىڭ ئومۇمىي چاقىرىقىغا، بۇ ئوبرازىغا، ئۇنى ئوبرازىنى خۇنۈكلەشتۈرگەن بىر شەكىلدە بولۇپ قالىدۇ. ئەمدى بۇنىڭكى مەلۇم شەكىللىرىنى بىز سىرتقى دۇنيادا، باشقا يەردە ياشاۋاتقانلار بۇنىڭغا دۇچ كېلىۋاتىمىز. توغرا، شۇ يەردە شۇ ھەرىكەتلەرنى قىلىۋاتقان، ئۇ يەر بۇ يەردە بەزى بىر كىچىك پائالىيەت ئىشلارنى قىلىپ، ئۆز ئىختىيارى بىلەن مەلۇم كۈچنىڭكى تەسىرىگە ياكى مەلۇم نەزەرىيەنىڭكى نېمىسىگە ئەگىشىش بىلەن ئۆزى مۇشۇ جىھادنىڭ پەزىلىتى ھەققىدىلا توختىلىپ، نۇرغۇن بەزى بىر كىچىك ئىشلارنى قىلىپ، بۇنىڭ نەتىجىسىدە شۇ رايوندا ياشاۋاتقان مۇسۇلمانلارنىڭكى نۇرغۇن ئىشلىرىغا توسالغۇ بولىدىغان، ئۇلارنىڭ ئەمەل ئىبادەت توسالغۇ ئۇچرايدىغان، قىز-سىڭىللىرىمىز سىرتقا ئۇقماي چىقالمايدىغان، مۇسۇلمانلار يوقىلاڭ سەۋەبلەردىن ھەر خىل تەھدىتلەرگە ئۇچرايدىغان ئەھۋاللارغا دۇچ كېلىۋاتىمىز. بۇ نېمىنىڭ نەتىجىسى دېگەندە، بىزنىڭ جىھادقا بولغان سەۋىيىمىزنىڭكى، جىھادقا بولغان تونۇشىمىزنىڭكى تۆۋەنلىكىدۇر. بۇ مەسئۇلىيەتنى كىم تارتىشى كېرەك دېگەندە، ئۇ جىھاد ئۈستىدىكى، جىھاد مەيدانىدىكى قېرىنداشلار ئەمەس، ھەممىمىز تارتىشىمىز كېرەك. چۈنكى جىھادنى توغرا چۈشەنگەن كىشىلەر شۇلار بىلەن ئولتۇرۇپ مۇنازىرە قىلىش، مۇھاكىمە قىلىش، ئۇلارغا توغرىنى چۈشەندۈرۈش مەسىلىسى. ئەمدى بۇ بىر ئومۇمىي ئۇقۇم. ئەمدى بىز بۇ يەردە شەرقىي تۈركىستان مۇجادىلىسى ئۈستىدە توختالغان بولغاندىكىن، بىز شەرقىي تۈركىستان مەسىلىسىدىكى جىھاد ھەققىدە بىراز توختالساق. ھەممىمىز بىلىدۇ، شەرقىي تۈركىستان بۇ ئىسلام زېمىنى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى شەرقىي تۈركىستاندا ياشاۋاتقان ئۇيغۇرلار كۆپ سانلىقنى ئىگىلىگەن ۋە شۇنداقلا باشقا قېرىنداش مىللەتلەرگە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۆلۈپ بەرگەن بىر زېمىن. ئاللا ئىنسانلارغا بىر نېمەتنى بەرسە، ئاللا ئۇنىڭ نېمەتنى شۈكرى قىلىشنى بۇيرۇيدۇ. شۇنداقمۇ؟ ھەممىمىز بىلىمىز. ئەمما شۈكرى قىلىش دېگەن نېمە دېسە، ئەلھەمدۇلىللا ئەمەس. ئاللا بىزگە زېمىننى بەرگەن بولسا، ئۇ زېمىننى قوغداش شۈكرى قىلىشنىڭ ھەقىقىي ماھىيىتى. بىز ئۇنى قوغدىماي، ئاللا بەردى دەپ قويۇپ، ئۇنىڭغا كارىمىز بولمىسا، بىز شۈكرى قىلالمىغانلىق بولىمىز. ئۇ نېمەتكە كۇفرلۇق قىلغان بولىمىز. شۇنىڭ ئۈچۈن بىز ئۇ نېمەتتىنچۇ مەھرۇم قالىمىز. بىز دېمەك، تۈنۈگۈن سوئاللار، نېمە ئۈچۈن بىز مۇشۇنداق ئەھۋالغا چۈشۈپ قالىمىز دېگەن. گۇناھ نېمە دېگەندە، بىز ئاللانىڭ بەرگەن نېمىتىگە توغرا شۈكرى قىلالمىدۇق. بىز ئاللانىڭ بەرگەن نېمىتىنى قەدىرلىيەلمىدۇق، ئۇنى ئاسرىيالمىدۇق. ئاتىمىزغا ئات قويۇش، ھازىرمۇ يەنە شۇنىڭ قولىمىزغا كېلىدىغان ئىشلارنى قىلالمايۋاتقانلىقىمىز ئۈچۈن بىز مۇشۇ ھالغا چۈشۈپ قېلىۋاتىمىز. خوش، سوئال. شەرقىي تۈركىستان خەلقى ئۈستىدە جىھاد پەرزمۇ؟ جىھاد ھەققىدە توختىلىپ بولدۇق. ئەمدى بۇ يەردە بىر سوئال بار يەنە. بۇ نازۇك بىر سوئال. بۇنىڭغا قېرىنداشلىرىمىزنىڭكى ئاۋاز قوشۇشىنى سورايمەن. خوش، ئاقىل قېرىندىشىمىز. پەرز ئەين. ماشائاللا. خوش. شەرقىي تۈركىستان خەلقى ئۈستىدە جىھاد پەرز ئەين دېگەن سۆزگە بىر دەلىللىرى. مەن چۈشەندۈرەمدىمۇ يا باشقا؟ خوش، خوش، سىز چۈشەندۈرۈڭ. سىز دېگەندىن كېيىن سىز چۈشەندۈرۈڭ. چۈنكى ئاللانىڭ رەسۇلى كۆرسەتكەن بويىچە بىر مۇسۇلمان زېمىنىغا دۈشمەنلەر بىغەرەز بېسىپ كىرگەندىن ئېتىبارەن پەرز ئەينگە ئايلىنىدۇ. كىمگە؟ مۇسۇلمانلارغا. پۈتۈن مۇسۇلمانلار شۇ زېمىندىكى شۇ زېمىندىكى مۇسۇلمانلار. رەھمەت. باشقا يەردىكى مۇسۇلمانلارغا پەرز كۇپايە. توغرا، رەھمەت. خوش، بۇ مەسىلە ئايدىڭلاشتى. ھەممىمىزنىڭ، مېنىڭچە، كۆپىنچىمىزنىڭكى بۇ كۆز قاراشتا ھېچقانداق ئىختىلاپ يوق دەپ قارايمەن. جىھاد پەرز دېگەن سۆز بۇ زېمىندىن ئۆزىمىزنى قۇتقۇزۇپ چىقىش. بايامقى ئەنۋەر ئاكىمىزنىڭ سۆزى بىلەن ئېيتقاندا، ئۆزىمىزگە ئۆزىمىز غۇجا بولۇش پەرز دېگەن گەپ چۈشەنسەك بولىدۇ. بۇنداق يەردە توغرا. دېمەك، ئۆزىمىز دۈشمەننىڭ قولىدىن ئۆزىمىزنىڭكى ھوقۇقىنى ئېلىشىمىز ئۈچۈن ھەرىكەت قىلىشىمىز بۇ جىھاد بولىدۇ. كىمگە نىسبەتەن؟ شۇ يەردە ياشاۋاتقان مۇسۇلمانلارغا بىرىنچى دەرىجىدە كېلىدۇ. ئەمدى بۇ يەردىكى جىھادنى ماڭا پەرزكەن دەپ بىر ئادەم چىقىپلا قولىغا قورالنى ئېلىپ، ئىككى ئادەمنى ئۆلتۈرۈپ، ئۈچىنچىسى ئۆزى ۋەيران بولۇپ، ئائىلىسىنى ھەممىسىنى ۋەيران قىلىپ، بۇ جىھادقا كېلەمدۇ؟ بۇنى بولىدۇ ياكى بولمايدۇ دېيەلمەيمىز. بولىدىغان تەرەپلىرى بولۇشى مۇمكىن، بولمايدۇ دەيدىغان تەرەپلىرى بولۇشى مۇمكىن. چۈنكى بۇ يەردە مەسلىھەتۇل ئاممىنى كۆزدە تۇتىمىز. بۇنىڭ كېلىدىغان زىيان ۋە مەنپەئەتنى كەلگۈسىدە مۇشۇنىڭ نەتىجىسىدە بىزگە قانچىلىك بۇ ئىشىمىزنىڭ تەرەققىي قىلىشىغا سەۋەبچى پايدىسى بولىدۇ ياكى توختاپ قېلىشقا بۇنىڭ زىيىنى كەپ چىقىدۇ دېگەندە بۇنىڭغا توختاش ئارقىلىق بۇنىڭغا ھۆكۈم چىقىرىشىمىز كېرەك. مەسىلەن، بىر ئادەم بىر ھەرىكەتنى قىلىپ باردى. مەسىلەن، بۇ يەردە بىر كىچىككىنە بىر تەشكىلات بار ياكى شۇنىڭ ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتقان، تەييارلىق قىلىۋاتقان بىر ئادەمنىڭ ئۇلارنىڭكى ھەرىكىتىنى پەرۋا قىلماستىن، ئۆز ئالدىغا بىر ئىش قىلىمەن دەپ چىقىپ قويۇش ئارقىلىق، ئاشۇ يەردە تەييارلىق بىلەن، ئەگەر ئۇنىڭغا ئازراق مۆھلەت بېرىلسە، بۇلار ياخشىراق تەييارلىق بىلەن بۇ ئىشنىڭ ياخشى نەتىجە كەلتۈرەلەيدىغان بىر ئىمكانىيەتنى مۇشۇ بىر كىچىككىنە ھەرىكەت بىلەن، بىر ئادەمنىڭ شەخسىي قىلغان ئىشى بىلەن بۇ ۋەيران بولۇپ كېتىدىغان ئەھۋال ئاستىدا بولسا، بۇ ئادەمنىڭ قىلغان ئىشى جىنايەت ھېسابلىنىدۇ. چۈنكى بۇ يەردە ئاممىنىڭ، مەسىلەن، بۇ يەردە بىر ئادەم بىر يالغۇز بىر ھەرىكەت قىلىش ئارقىلىق تۈركىستاننىڭ مەسىلىسى ھەل قىلالمايدۇ. بۇ يەردە شەرقىي تۈركىستان خەلقى كۆپ ساندىكىلەر بولمىسىمۇ، بىر گۇرۇھ توغرا چۈشىنىدىكىسى بولغان، جىھادنى توغرا چۈشىنىدىغان، كىشىلەرنىڭ مەنپەئەت، ئۇلارنىڭ زىيىنى ئۈستىدە توغرا ئانالىز قىلالايدىغان بىر گۇرۇھنىڭكى بىرلىكتە ھەرىكەت قىلىش مەسىلىسى بار. بۇ ئۇنداق مەسىلىگە توسقۇنلۇق قىلىشنىڭ ئۆزى بۇ بىر جىنايەت شەكىللىنىدۇ بەزىدە. ئەمما ئۇ ئىنساننىڭ شەخسىي كۆز قارىشىدا ئۇ توغرا بولۇشى مۇمكىن. ئۇنى شۇ ئىش قىلدۇرۇشقا سەۋەبچى بولغان نەرسە نەرسە مەلۇم ئامىللار بولۇشى مۇمكىن. ئۇنىڭغا مەسىلەن، سىياسىي بېسىم ياكى ئۇنىڭ ھەق-ھوقۇقىغا بىۋاسىتە تاجاۋۇز قىلىنىش ياكى ئائىلىسىگە تاجاۋۇز قىلىنىش دېسە، ئىنسان ھېسسىياتقا بېرىلىپ تۇرۇپ بەزى ئىشلارنى قىلىپ قالىدۇ. ئاللا ئۇنىڭ ئۆزرىسىنى ئاللا قوبۇل قىلىدۇ دەپ قارايمەن ئىنشائاللا. ئەمما مەن بۇنىڭدا توغرا ياكى توغرا ئەمەس دېگەن ھۆكۈمنى چىقىرىش ئەمەس. ئەمما بۇنىڭدا سوئال، بۇنى ئويلىنىشقا تېگىشلىك مەسىلە. ساغلام پىكىر مەسىلىسىدە توغرا ھەرىكەت مەسىلىسىگە سالغان ۋاقتىمىزدا بۇ 100% توغرا بولۇپ كەتمەيدۇ ياكى 100% خاتا بولمايدۇ. ئوتتۇرىدا قالىدىغان. خوش، ئىككىنچى مەسىلە، شەرقىي تۈركىستان ئىچىدە، شەرقىي تۈركىستان ئىچىدە جىھاد پەرزمۇ ياكى بۇ پەرز، بۇ جىھاد قەيەردە بولسا، شۇ يەرگە قاتنىشىش جىھاد بىزگە پەرزمۇ؟ يەنى بىز يەنى شەرقىي تۈركىستان مۇجادىلىسىنى قىلىۋاتىمىز قېرىنداشلار. ئوكەي؟ مۇشۇنى ئېسىمدىن چىقارماي. ئەمدى بىز بۇ جىھادنى شەرقىي تۈركىستان ئىچىدە جىھاد ئۆزىمىزنى قۇتۇلدۇرۇش بىزگە پەرز بولغان بولسا، بۇ پەرز بىزگە شۇ شەرقىي تۈركىستاندىلا پەرزمۇ ياكى بىز بۇ يەردە ئىمكانىيىتىمىز يوقكەن، باشقا بىر يەردە باركەن، شۇنىڭغا قېلىش بىزنىڭ ئۈستىمىزدە پەرز ئەين دەپ قارامدۇق قانداق؟ بۇ ۋاقىتتا پەرزمۇ ياكى پەرز ئەمەسمۇ؟ مەسىلىنى توغرا، بۇ مەسىلىگە كەلگەن ۋاقىتتا، بەدر مەسىلىسىگە كەلگەن ۋاقىتتا، بەدر ۋاقتىدا جىھاد پەرز ئەينگە ئايلانمىغان ۋاقىت. بۇ ۋاقىتتا قۇرئاننىڭ ھۆكمىدە، «أذن للذين يقاتلون بأنهم ظلموا.» بۇلار زۇلۇمغا، زوراۋانلىققا ئۇچرىغانلىقى ئۈچۈن ئۇلار ئۆزىنى قوغدىسا بولىدۇ دېگەن رۇخسەت بولغان. رۇخسەت شەكلىدىكى ئىش بولغاچقا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنىڭغا مۇئاھىدە ئايدىڭ بولغان. غەنىيمەت مەسىلىسى مەسىلەن ئۇ ۋاقىتتا ئايدىڭلاشمىغان مەسىلە، ئۇھۇدتىن كېيىن غەنىيمەت مەسىلىسى ئايدىڭلاشتى. جىھادنىڭ پەرزلىكى كېيىن بولغان نەرسە. باشلىنىشتا بۇ رۇخسەت شەكلىدە بىر ئوتتۇرىغا، بېشىدا مەسىلەن، مەككە دەۋرىدە جىھاد قىلىشتىن ئېغىز ئاچقىلى بولمايدۇ، ئۇ ۋاقىتتا توسالغان. ھەممىمىز بىلىمىزغۇ. مەدىنىگە كەلگەندىن كېيىن، بۇ يەردە بۇ دۈشمەنلەرنىڭكى دۈشمەنلىك قىلىش، زوراۋانلىق توختاپ قالمىغانلىقى ئۈچۈن جىھادنىڭ بىرىنچى قەدەمدە ۋۇجۇدقا چىقىشى زۇلۇمغا قارشى ئۆزىنى قوغداش مەقسەتتە ئوتتۇرىغا چىققان. تەدرىجىي ھالدا بۇ ئۆزىنى قوغداپ دېسە، شۇ زۇلۇم قىلىدىغانلار قىلىۋېرىپ، زۇلۇمغا ئۇچرىغان ۋاقىتتا ئۆزۈڭنى قوغدىساڭ بولمايدۇ، بۇنىڭدا سەنمۇ ئاكتىپ رول ئوينىشىڭ كېرەك. زۇلۇم قىلغۇچىلارنىڭ زۇلۇم قىلىشىدىن بۇرۇن سەن ئۆزۈڭنى ئۈستۈنلۈككە ئىگە قىلىشىڭ كېرەك دېگەن مەزمۇنغا كەلگەن ۋاقىتتا جىھاد پەرز بولغان. بۇنىڭكى تەدرىجىي نېمىسى بار. توغرا، ئەمدى بۇ يەردە بەدر ئۇرۇشىدىكى بۇ مىسال ئەلۋەتتە توغرا. بەزى ئەھۋاللاردا جىھادقا قاتناشماي تۇرۇپمۇ، جىھادقا مەنىۋىيىتى بىلەن قاتنىشىش ئارقىلىقمۇ بىر ئادەم جىھادتا مەيداندا بولغان كىشىلەرنىڭ نېمىسىگە، دەرىجىسىگە يېتىش ئىمكانىيىتى بار. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېيتقان، بەزى ئادەملەر، بىر ھەدىستە ئىككى مەزمۇن چىقىدۇ. من مات ولم يغز ولم يحدث نفسه فهو مات على النفاق أو على الجاهلية دېگەن مەزمۇندا. بىر ئادەم ئۆلگەندە ھاياتىدا جىھاد قىلمىدى ياكى ئۆزىنى جىھاد قىلىشقا بولغان، بۇنىڭغا بىر رىغبەت ئۇنىڭ قەلبىدە بولمىغان ئىنسان دۇنيادىن كەتسە، شۇ ھالەتتە ئۇ كاپىرلىقتا، جاھىلىيەتتە ئۆلگەندەك بولىدۇ. ئەمما يەنە بىر شۇنداق ئەھۋال باركى، بىر ئادەم ھەقىقەتەن شۇنداق بىر جىھاد قىلىش ئارزۇسى بار، توغرا بىر ھەرىكەتكە قاتنىشىش ئارزۇسى بار، قەلبىدە، ئاللا ئۇنى بىلىدۇ، لېكىن ئۇنىڭغا ئېرىشەلمىدى، ئۆلۈپ كەتسە، ئۇ ئاشۇ كارىۋىتىدا ئۆلگەن ئەھۋال ئاستىدىمۇ شاھادەت دەرىجىسىگە يېتىشى مۇمكىن. غازى بولۇش دەرىجىسىگە يېتىشى مۇمكىن. خالىد ئىبن رەزىياللاھۇ ئەنھۇمۇ شۇنداق ئۆزىنىڭ مەسىلىسىدە، مەسىلەن، ئۇنى مەن شېھىت بولالمىدىم دەپ خاپا بولغان ۋاقىتتا، ئۆزىنىڭكى بەك ئەپ كەتكەن ۋاقىتتا ساھابىلار ئۇنىڭغا تەسەللى بەرگەن، شۇنىڭغا ئوخشىغان مىساللار كۆپ ئەمدى. خوش، بۇ يەردە ھېلىقى مۇشۇ بىر سوئالنى نېمە قىلىۋەتكەندىكىن، بىز جىھادنىڭكى باشقا شەكلىگە كىرىمىز. چۈنكى ھازىر مەن دېگەندە جىھاد دېگەن ھازىرقى بىزنىڭ ئۇقۇمىمىزدىكى گەپ دەۋاتىمەن-دە مەن. بىزنىڭ كىتابتىكى ئۇقۇمغا كەلسەك، جىھادنىڭكى نۇرغۇن نېمىسى بار. بەش تۈرلۈك جىھاد بار. جىھاد بىننەفس دەيمىز، ئۇندىن كېيىن ئۇنىڭكى تەلىم-تەربىيە ئارقىلىق جىھاد قىلىش دەيمىز. مۇشۇ ئوتتۇرا ھەرىكەت قىلىشنى ئۆزىمىز جىھاد دەپ دېيەلەيمىز، مەسىلەن. ئەمما كىشىلەر بۇنى قوبۇل قىلغۇسى كەلمەيدۇ. بۇ ياشلىرىمىز ھېسسىيات ئارقىلىق دىننى چۈشەنگەن قېرىنداشلىرىمىزنىڭ كاللىسىدا جىھاد پەقەت قولغا قورالنى ئېلىپ دۈشمەنگە ئاتقان ۋاقتىدا جىھاد بولىدۇ، باشقىسى ئۇ يالغانچىلىق ياكى ئۇنى قوبۇل قىلمايدىغان بىر يالغانچىلىق دېيەلمىسىمۇ، ياق، ئۇ پەقەتلا ئۇنى جىھادتىن قېچىش ئۈچۈن ئىشلىتىلغان بىر نېمە، بىر يول دېگەن بۇنى بىر مۇشۇنداق چۈشىنىدۇ. بۇ مەسىلىنى ئايدىڭلاشتۇرۇشىمىز كېرەك، ئەمما بۇ يەردە ئۆزىمىزنىڭ نەق بولۇۋاتقان مەسىلىسى ھەققىدىكى مەسىلىدە بۇ. شۇڭا شەرقىي تۈركىستان ئىچىدە پەرزمۇ ياكى قەيەردە بولسا پەرزمۇ دېگەندە، خۇلاسىلىساق، ئەمەلىيەتتە بىزنىڭ مەسىلىمىز ئۆزىمىزگە بەك ياتىدۇ. چۈنكى بىزنىڭ ھازىرقى ۋاقتىمىزدا، ھازىرقى ئىمكانىيىتىمىزدە باشقىلار بىزگە ياردەم بېرىمەن دەپ ياردەم بېرەلمەيدۇ. ھەم بەرمەيدۇ. دۇنيا سىياسىتى، بىز ما دۇنيادا ياشاۋاتىمىز، ما سىياسەتنى ئانالىز قىلىشىمىز كېرەك. بىز ئۇنىڭغا ئاجىز بولساقمۇ ئۆزىمىز قىلىشىمىز كېرەك، ئەمما ئۆزىمىز قىلدۇق دەپ چىقىپلا، بىر يەرگە چىقىپلا قولغا قورال ئېلىپ، كىچىككىنە ئىشنى قىلىپ قويۇپ، بىر مۇنچە زىيان تارتساق ئۇمۇ بولمايدۇ. بۇنىڭدا بىز ئەقىلنى جايىغا ئىشلىتىشىمىز كېرەك، ھېكمەت بىلەن ئىش قىلىشىمىز كېرەك. بۇ ھېكمەت دېگەن سۆز بەك مۇھىم سۆز بۇ. ھېكمەتتىن يۇقىرى، يىراقلاپ كەتسەك، ۋاقتىدا بەزىدە توغرا نىيىتىمىزمۇ، ئىخلاسىمىزمۇ بىزگە يامان نەتىجە ئەپ كېلىدىغان، يامان ئاقىۋەت ئەپ كېلىدىغان ئىش بولىدۇ. ئەمدى يەنە بىر سوئال، جىھادتىكى مەقسەت، جىھاد قىلىشتىن مەقسەت شېھىت بولۇشمۇ؟ بىز بايان قىلدۇق، جىھاد قىلىشتىن مەقسەت ئىئلاء كەلىمەتىللا دېدۇق. ئەمما ئەمەلىيەت قانداق بولاۋاتىدۇ دېگەن ۋاقتىمىزدا، ئۆلسەم، مۇشۇ بىر دۇنيانىڭكى قالايمىقانچىلىقتىن قۇتۇلسام، پىتنىسىدىن قۇتۇلسام، جەننەتكە كىرىپ ياشىسام، ئائىلەم قانداق قالدى، ئاتا-ئانام قانداق قالدى، يۇرتۇمدىكى خەلق قانداق زۇلۇم چېكىۋاتىدۇ، بۇ مېنىڭ مەسىلەم ئەمەس. مەن ئۆزۈمنىڭ بىر كىشىلىك مەسىلىسىنى ئادا قىلدىم دەپلا شېھىت بولۇش ئارزۇسى بىلەن ھەرىكەتكە قاتنىشىدىغان ئىشلار. بۇنى بىز قانداق چۈشىنىمىز؟ بۇ يەردە ھەر بىر سۆزنىڭ ئىچىدىن يېڭى بىر نۇقتىلار ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ، يېڭى مەسىلىلەر. ئەمدى بۇنىڭ ھەر بىرسىگە توختالساق، بۇ ئۇزۇنراق كېتىدۇ. ئەمما بۇنى دەپ قويمىساق بولمايدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شېھىت بولۇشى ھەققىدە ھېلىقى ئارزۇ، ئىستەكلىرى، ھەرىكەتلىرى ھەممىسى جىھاد ھەرىكەت بولغاچقا، ئۆلگەن، ئۇنداق ھالەتتە ئۆلسىمۇ شېھىت بولىدۇ دەيمىز. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شېھىت بولۇشىنى ئۆلىمالار، ئىبنۇل قەييىم رەھىمەھۇللاھنىڭ سۆزىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەقىقىي جىھاد يولىدا زىيانكەشلىككە، زەرەرگە ئۇچراپ شېھىت بولغان قاتارىدا سانايدۇ، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام زەھەرلەنگەن. تا شۇ زەھەرنىڭ تەسىرى ھاياتىنىڭ ئاخىرىغىچە بولغان. ھەتتاكى ئاخىرقى سەكرات ۋاقتىدىكى قاتتىق ئاغرىقى شۇ زەھەرنىڭكى تەسىرىنىڭكى نەتىجىسى بولغان دەپ، شۇنى يەكۈنلەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شەھىدلىك دەرىجىسىگە ئېرىشكەن دەپ ھۆكۈم چىقىرىدۇ. ئاللاھۇ ئەلەم. يەنى بۇ يەردە بىزنىڭ مەسىلىمىز شېھىت بولۇشمۇ دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بىر سۆزى بار. لا يتمنين أحدكم لقاء العدو. ھېچكىم سىلەرنىڭ ئاراڭلاردا دۈشمەننىڭ ئالدىغا بارسام دەپ ئارزۇ قىلمىسۇن دېگەن. چۈنكى بۇ يەردە بارسام ئۆلسەم دېگەن مەنىدە، مۇنداق مەن مۇنداق شەكىلدە ئەمەستە. ئەمما ساڭا شۇنداق توغرا كەپ قېلىپ، شۇنداق بىر يەردە بولغان ۋاقىتتا مۇستەھكەم تۇرغىن، ئارقاڭغا قايتما دېگەن بۇيرۇق بار. بۇ بىر مۇھىم نەرسە. ئۇندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر ئىككى ساھابە، ئىككى بىر-بىرىگە ھەقىقىي ئاخىرەتلىك دوست بولغان ئىككى ساھابىنىڭ مىسالى بولۇپ، بىرسى ئۇرۇشتا شېھىت بولىدۇ. يەنە بىرسى بىر يىلدىن كېيىن نورمال نېمىسىدە ئۆلىدۇ. نورمال ھاياتتا ئۆلىدۇ، نورمال ئۆلۈم بىلەن. شۇڭا ساھابىلەر بۇلارنىڭ ئىككىسىنىڭ ئۈستىدە مۇنداق گەپ قىلىشىپ، شېھىت بولۇپ ئۆلگەننىڭ ئۈستىدە ئالاھىدە ماختىنىشىدۇ. ماشائاللا، بۇ دېگەن ئاللا يولىدا شېھىت بولدى، بۇنىڭ ئاللا ئالدىدىكى ئورنى شۇنداق ئۈستۈن. ما قېرىندىشى شېھىت بولالمىدى دېگەندەك نېمە قىلغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سىلەرنىڭ بۇ قېرىندىشىڭلار شېھىت بولغان قېرىندىشىڭلاردىن بىر يىل كۆپ ياشىمىدىمۇ؟ بىر يىل كۆپ ئىبادەت قىلمىدىمۇ؟ بۇ ئاللانىڭ دەرىجىدە ھېسابلانمامدۇ؟ دەپ بۇلارغا جاۋاب بەرگەن. دېمەك، مۇئمىننىڭكى 1 مىنۇت زىيادە ھايات ياشىشىنىڭ ئۆزى بۇ ياخشىلىق. بولۇپمۇ ھەقنى چۈشىنىدىغان مۇئمىننىڭ 1 مىنۇت، 1 سېكۇنت زىيادە ياشىشى باشقا مۇسۇلمانلار ئۈچۈن پايدىلىق. نېمە ئۈچۈن بۇنداق بىر قېرىنداش، ئەزىز قېرىنداشلىرىمىزنى نېمە ئۈچۈن قۇتۇلدۇرۇپ قالمايمىز؟ توغرا، بۇ نىيەت، اللهم إني أسألك حسن الخاتمة، بۇ دۇئا قىلىشىمىز كېرەك. ئەي ئاللا، ماڭا ياخشى خاتىمە بەرگىن دەپ دۇئا قىلىمىز. ئۇنى ئاللا يەتكۈزىدۇ. ئەگەر بىر ئىنسان ھەقىقىي قەلبىدىن ئاللادىن سورىسا، كارىۋىتىنىڭ ئۈستىدە ئۆلۈپ قالسىمۇ، ئۇنىڭغا ئاللا شۇ ماقامنى بېرىدىغانلىقىدا شەك يوق. ئىمان، ئۇ پەيغەمبەر سۆزى بار. لېكىن بۇ يەردە ئارزۇ قىلىش مەسىلىسى. چۈنكى بۇ يەنە بىر تەرەپتىن بۇ بىر ئاجىزلىقنى كەلتۈرۈپ چىقىدىغان بىر مەسىلە بار. شېھىت بولسام دېگەندىن كېيىن، دۈشمەن غالىب كەلسە دېگەن مەنە چىقىدۇ. سەن ئۆلسەڭ، ئۇنى قوغدايدىغان، سېنىڭ ئورنۇڭغا چىقىدىغان ئادەم بارمۇ؟ يوق. دۈشمىنىڭ غالىب بولۇشى مۇمكىن. ئەمما مەن شېھىت بولىمەن، لېكىن مەن ما ئىشتا غەلىبە قىلىمەن دېگەندە دېسەك، شېھىتلىكنى قويۇپ قويساق، ئۇنى ئاللا ئۆزى بېكىتىدىغان ئوتتۇرىدا كەپ قالىدىغان، توغرا كەپ قالسا، ئۇنىڭغا ئېرىشىدىغان بىر مەسىلە. ئەمما مەن غەلىبە ئۈچۈن، ۋەتىنىمدە مەسىلەن بايرىقىمنى تىكلەش ئۈچۈن، ئۇندىن كېيىن مۇسۇلمان ئەۋلادلارنى يېتىشتۈرۈش ئۈچۈن، مەن مۇشۇ روھتا كىشىلەر يەنە مېنىڭ ئارقىلىق نۇرغۇن ئادەملەر بۇ روھقا ئېرىشىدۇ دېگەن مۇنداق ئالىي غايىدە بولسا، گەرچە ئۇنىڭغا ئېرىشەلمىسەكمۇ، بىز ئاشۇ نىيىتىمىز ئۈچۈن بەلكىم شېھىت بولىمەن دېگەن بۇنىڭدىنمۇ ئالىي ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مەرھەمىتىگە ئېرىشىشىمىز مۇمكىن. چۈنكى مۇئمىننىڭ بەزىدە ئۇنىڭ غايىسى، ئىخلاسى ئۇنىڭ قىلغان ھەرىكىتىدىن ئۈستۈن تۇرىدىغان ئەھۋاللار بار. خوش. ئەمدى يەنە بىر مەسىلە بۇ يەردە ۋەتەن ئازاد قىلىش ئۈچۈن قىلىنغان تىرىشچانلىق مىللەتچىلىك بولۇپ جىھادقا كىرمەمدۇ دېگەن بىر سوئال. بۇنىڭغا كېيىن ئاخىرىدا قېرىنداشلار ئۆزى بەرسە بولىدۇ. بۇمۇ مەسىلەن، كىشىلىرىمىزنىڭكى ئىسلام دىنىنى چۈشىنىشتىكى مەلۇم كەمچىلىك دەپ قارايمەن. بۇ مىللەتچىلىك دېگەن نەرسە ئىسلام دىنىدا بۇ ئۆزىنىڭ شەخسىي بىر رايوندىكى ئىنسانلارنىلا ئويلاپ، ئۇلارنىڭكى دىنىي راھەتلىكىنى، ئۇلارنىڭ دىنىي جەھەتتە ئۆزىنىڭ ئىبادىتىنى جايىدا قىلالايدىغان مۇنداق شەكىلدە ئويلىماي، پەقەت بۇ ئازاد بولساق، ئۆزىمىز خالىغان بويىچە، ئۆزىمىز خالىغان بويىچە قانۇن تۈزۈپ، ئۆزىمىز خالىغان بويىچە ياشايمىز دېگەن مۇنداق خاراكتېردە ھەرىكەت قىلسا، بۇ مىللەتچىلىك بولۇقى شەكىلدە بولۇپ، بۇنىڭدا دۇنيادىكى كىشىلەرنىڭ نامى، تىلى بىلەن ماختىنىشقا ئېرىشىشى مۇمكىن. دۇنيادىكى كىشىلەرنىڭكى ئارزۇ قىلغان جەننەتلىرىگە كىرىشى مۇمكىن. ئاللانىڭ ئالدىدا جەننەتكە كىرمەيدىغانلىقى ئېنىق. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئېيتقان، بىر ئادەم، بىرسى كېلىپ سورىغان ۋاقتىدا، بىر ئادەم ئۆزىنىڭكى قەبىلىسىنىڭ نامىنى ئۈستۈن قىلىش ئۈچۈن، يەنە بىرسى ئۆزىنىڭكى كۈچىنى، ئۆزىنىڭ باھادىرلىقىنى كۆرسىتىش ئۈچۈن ئۆلتۈرۈلسە، بۇ شېھىت بولامدۇ، جىھاد بولامدۇ دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، من قاتل لتكون كلمة الله العليا فهو في سبيل الله دېگەن. كىمكى ئاللانىڭ دىنىنى ئۈستۈن قىلىش دېگەن بۇ يەردە نىيەت مەسىلىسى بار. مۇشۇنىڭ ئۈچۈن قىلغاندا ئاللانىڭ يولىدىكى جىھاد بولىدۇ، بولمىسا باشقىسى كىشىلەرنىڭكى نەزەرىيىسىدىكى جىھاد بولىدۇ، كىشىلەرنىڭ نەزەرىيىسىدىكى جەننەتكە كىرىدۇ، لېكىن ئاللانىڭكى جەننىتىگە كىرمەيدۇ. ئەمما سەن داۋا قىلىۋاتقان بۇ مىللەت بىر مۇسۇلمان مىللەت. ئۇ زېمىن بىر مۇسۇلمان زېمىنى. ئاللا ساڭا بەرگەن، ساڭا مۇقەددەس قىلىپ بەرگەن ئورۇن. ئۇنى سېنىڭ قوغداش ئۈستۈڭدىكى مەجبۇرىيەت. بۇ دىنىي، ئەخلاقىي، ئىنسانىي مەجبۇرىيىتىڭ دەپ تونۇغان ئاساستا ئۇ يەرنى دۈشمەننىڭ قولىدىن قۇتۇلدۇرۇش ئۈچۈن ھەرىكەت قىلساڭ، بۇ ھەرگىزمۇ مىللەتچىلىككە كىرمەيدۇ، بۇ جىھادنىڭ ئەڭ ئەينى بولىدۇ. بۇنىڭدا بۇنداق بولۇپ قالامىكىن دەپ شۈبھىلىنىش ئۆزىمۇ بىر خاتالىق. بۇنداق شۈبھىگە كىرىپ قالغان كىشىلەر بۇنىڭدىن دىندىكى مۇشۇ مەسىلىلەرنى توغرا ئىزدىنىش كېرەك. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەدىنىگە بېرىپ، 8 يىل ھەرىكەت قىلىپ، ئاخىرسىدا مەككىنى قولغا كەلتۈرگەن. مەككە ئۈچۈن ھەرىكەت قىلغان دېسەك بولىدۇ. ئەمما ئۇ بىر مىللەتچىلىكمۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن باشقا يەرنى ئازاد قىلىشنى ئويلىغانما بېشىدا؟ مەككىنى ئاساس قىلغان. ئەمما چۈنكى شۇ مەككە قولغا كەلسە، بۇ مەركەز توغرا، ئىسلامنىڭكى مەركىزى بولىدۇ. بۇ يەردىن ئىسلام دىنىنىڭكى باشقا يەرگە تارىلىشىدا چوڭ رول ئوينايدىغان بىر ئورۇن بولغاچقا، توغرا شۇنداق قىلغان. چۈنكى بۇ مۇقەددەس ئورۇن، ئەلۋەتتە، ئۇ مەجبۇرىيەت. ئەمما يەنە بىر تەرەپتىن ئېيتقان ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يەردە تۇغۇلغان. ئۇنى ئارزۇ قىلاتتى، شۇنداق ياخشى كۆرەتتى. ھەتتاكى مەككىدىن قوغلاپ چىقىرىلغان ۋاقتىدىمۇ مەككىنىڭكى چىقىش سىرتىدىكى تاغلىرىغا چىقىپ بولۇپ، مەككىگە قاراپ تۇرۇپ، ۋاللاھى، ئاللا بىلەن قەسەمكى، سەن، ئەي مەككە، مەن ئۈچۈن ئەڭ قەدىرلىك، ئەڭ قىممەتلىك يەر. ئەگەر خەلقىم مېنى زورلاپ چىقارمىغان بولسا، ھەرگىزمۇ تاشلىمايتتىم دېگەن. ئامال يوق چىقىپ كەتكەنلىكىنى ئېيتقان. يەنە شۇنىڭ ئۈچۈن قايتىشنى ئارزۇ قىلغان. ساھابىلەر كېچە-كۈندۈز ئارزۇ قىلاتتى مەككىگە قايتىشنى. شۇڭا سۇلھ ھۇدەيبىيە مەسىلىسىدە كىشىلەر شۇ يەرگە بېرىش مەسىلىسىنى ئوتتۇرىغا قويغان ۋاقتىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق بىر چۈش كۆردۈم، ئۆمرە قىلىپ چۈش كۆردۈم دېگەندە، ساھابىلەر شۇنچىلىك خۇشاللىق بىلەن بۇلارچۇ ئاتلىنىپ، 1500گە يېقىن، 1600گە يېقىن ساھابە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن شۇ يەرگە، مەككىگە بېرىش، مەككىنى بىر قېتىم كۆرۈۋېلىش مەقسىتىدە شۇنداق خۇشاللىق بىلەن بۇنىڭغا ئاتلانغان. دېمەك، بۇ يەردە توغرا چۈشەنسەك، بۇ مىللەتچىلىك ئەمەس. ئەمما بۇنى ھېلىقى تار دەرىجىدە چۈشىنىمىز دەپ قالساق، ئۇنى بىر مىللەتچىلىك دەپ نام قويغىلى بولىدۇ. ئۇنداق دېسەك، ھېلىقى بەزىلەر، ھە، مانا، مۇھەممەد ئەلەيھىسسالام مىللەتچىلىككە چىقىرىۋەتتى دەپ يەنە گەپ قىلىشى مۇمكىن. بىز ئادىل بولايلى، سۆزىمىزگە ئادىل بولايلى، چۈشەنچىمىزدە ئادىل بولايلى. ئەمما بۇ يەردە مەقسەت، بۇ يەردە ئۆزىنىڭ مۇشۇ بىر زېمىننى ئىگىلەش ئەمەس، بۇ يەردە شۇ زېمىندا ياشاۋاتقان قېرىنداشلىرىمنى زۇلۇمدىن قۇتۇلدۇرۇش. ۋاللا بەرگەن بۇ نېمەتنى مەن ئۆزۈم بۇنىڭدىن بەھرىمەن بولۇش مەقسەتتە بولسا، بۇ مىللەتچىلىك كىرمەيدۇ، بۇ ھەقىقىي جىھاد كىرىدۇ. ئەمدى جىھادنىڭ بۇ ھازىرقى نورمال ھالدا بىزنىڭ شەرقىي تۈركىستان مۇجادىلىسىدە بىزنىڭ شەرقىي تۈركىستان قېرىنداشلىرىمىز، بولۇپمۇ سىرتتا ياشاۋاتقان ياكى بەزى بىر ھەرىكەتلەرگە قاتنىشىۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ نەزىرىدە جىھادنىڭكى چۈشەنچىسى مۇشۇ بولغاچقا، بىز بۇنى ئالدىغا ئالا قويدۇق. ئەمەلىيەتتە تەرتىپ بىلەن سۆزلىمەكچى بولساق، جىھادنىڭ بېشىدا مەفھۇمىنى، ئۇندىن كېيىن ئۇنىڭكى تۈرلىرىنى ئۇنداق سۆزلىشىمىز كېرەك ئىدى. ئەمدى بىز ئۇنىڭكى تۈرلىرىگە كېلىمىز. سىرتتىكى قېرىنداشلىرىمىز ئەلۋەتتە بىلىدۇ دەپ قارايمەن. ئەمما مەلۇم قېرىنداشلىرىمىزنىڭكى بۇنىڭدىن خەۋىرى بولماسلىقى مۇمكىن. ئەمما شۇنى بىر ئەسكەرتىش يۈزىسىدىن دەپ قويىمىز. بەزى نەرسىلەر قايتا تەكرارلانغان بولسىمۇ، بۇنى ئىسلام دىنىنىڭكى مەزمۇنىغا ئاساسلانغاندا، فذكر فإن الذكرى تنفع المؤمنين، ئەسلەتسەك، بۇ بىزنىڭكى، بىز ئۈچۈن مەنپەئەتلىك. شۇ بويىچە چۈشىنىمىز. خوش، جىھادنىڭكى بىر نەچچە تۈرى بار. بىرىنچىسى، رەت بىلەن كەلگەن ۋاقتىدا جىھاد بىننەفس دەيدۇ، ئۆزىمىزنىڭكى نەپسىنى كونترول قىلىش، يامان ئىشلاردىن ساقلاش، ئاللا بۇيرۇغان ئىشلارنى قىلدۇرۇش، ئاللا توسقان ئىشلاردىن ئۆزىمىزنى ساقلاش. بۇ ئەمەلىيەتتە ناھايىتى ئېغىر جىھاد بۇ. بۇنى يەڭمەي تۇرۇپ ئىنسان باشقا جىھادقا ئاتلانغىلى بولمايدۇ. ئىككىنچىسى، مەسىلەن، مۇشۇنىڭدا جىھاد نەپسنىڭ ئۆزىنى يەنە ئۆلىمالار بىر نەچچە بۆلگەن ئەھۋاللار بار. مەسىلەن، سەن جىھاد نەپس قىلىش ئۈچۈن، ئۆزۈڭنىڭ نەپسىگە قارشى جىھاد قىلىشىڭ ئۈچۈن سەن ئۆزۈڭنى ئىلىم بىلەن قوراللاندۇرۇشۇڭ كېرەك. ئىلىم ئېلىش كېرەك. ئىلىم ئۆگەنگەن ۋاقتىڭدا بىر نەرسىنىڭ ھالال-ھاراملىقىنى چۈشىنىسەن، ھالالنى قىلساڭ پايدىسى بولىدىغان، ھارامنى قىلساڭ ئۇنىڭكى زىيىنىغا ئۇچرايسەن دېگەن نەرسە چۈشەنچە ھاسىل بولغان ۋاقىتتا ئۇندىن كېيىن ھە، مانا قىلمايچۇ دېگىلى بولىدۇ. ئەمما ئۇنى چۈشەنمەي تۇرۇپ بىر ئادەم مەن جىھاد نەپس قىلىۋاتىمەن دېسە، خاتالىشىدۇ. چۈنكى بەزىدە ئۇ نىيىتى ئۇنىڭغا كۇپايە قىلمايدۇ ئۇنى قوغداشقا. ئۇندىن كېيىن شۇ ئۆگەنگەن ئىلىمغا ئەمەل قىلىش مەسىلىسى بار. بىر ئادەم ئىلىم ئالدى، ئەمەل قىلمىدى، ئۇ ئۆزىنىڭ نەپسىگە جىھادقا قارشى جىھاد قىلالمىغان بولىدۇ، ئۆزىنىڭكى نەپسىنى يەڭمىگەن بولىدۇ. ئۈچىنچىسى، شۇ بىلگەن ئىلمىنى باشقىلارغا يەتكۈزۈش. بۇمۇ ئىنسان ئۆزىنىڭ نېمىسىدىن چىقالىغان ۋاقتىدا، ئۆزىنىڭ نەپسىنى كونترول قىلالىغان ۋاقتىدا قىلىدىغان ئىش. مەسىلەن، دائىيلارنىڭكى خىزمىتى ئەمەلىيەتتە ناھايىتى ئېغىر بىر مەسئۇلىيەت. بۇنى ھەممە ئادەم قىلالمايدۇ. ھەر بىر مەكتەپ پۈتتۈرگەن، بىر جامىئەنى پۈتتۈرگەنلەرنىڭ ھەممىسى قىلىپ كېتىدىغان ئىش ئەمەس. ئۇنىڭغا جاسارەت كېرەك. چۈنكى بولمىسا، نۇرغۇن ئوقۇغانلىرىمىز، ئوقۇپ بولغانلارمۇ نۇرغۇن مەسىلىلەر سەۋەبىدىن ئۆزرىمىز بار، مەسىلەن، ئائىلەم بار، خىزمىتىم يوق، پۇل بولمىسا قانداق قىلىمەن، مەن دەۋەت قىلغۇم بار، ئۆگەتكۈم بار، لېكىن قىلالمايۋاتىمەن دېگەن ئۆزرىلەرنى قىلىمىز. ئەمدى ئۇنىڭ مەسىلىسىنى ئاللاغا تاپشۇرىمىز. دېمەك، بۇ يەردە جىھاد نەپس مەسىلىسى بۇ ئاددىي مەسىلە ئەمەسلىكىنى چۈشەندۇق. ئىككىنچىسى، شەيتان بىلەن جىھاد قىلىش، شەيتانغا قارشى جىھاد قىلىش دەيمىز. ئۇنى، مەسىلەن، ئىككى تۈرلۈك بولۇپ، ئىنسانلارنىڭكى خاتا يولغا مېڭىپ كېتىشىگە سەۋەبچى بولىدىغان نۇرغۇن شۈبھىلىك ئىشلار بار، ۋەسۋەسىلەر بار. ئەمما بۇ يەردە شەيتان دەپ قويۇپلا، بىزدە بىر كەمچىلىك بار مۇسۇلمانلاردا. ھەممە خاتالارنى قىلىپ شەيتانغا ئارتىپ قويىمىز، ئۆزىمىز ئۇنىڭ مەسئۇلىيىتىنى ئۆزىمىز ئۈستىمىزگە ئالمايدىغان. شەيتان قىلدۇردى مېنى دەپ قويىمىز. ئەمەلىيەتتە شەيتان قىلدۇرمىدى، ئۆزىمىز قىلدۇق ئۇنى. شەيتان پەقەت ۋەسۋەسىگە سالدى بىزنى. بۇنىڭغا قۇتۇلۇشنىڭ يولى بار. بىرىنچىسى، ھەر قانداق شۈبھىلىك نەرسىلەردىن ئۆزىمىزنى ساقلاپ قېلىش. شۈبھىلىك نەرسە. شۈبھىلىك نەرسىلەر ئىنساننى نۇرغۇن يەردە ئازدۇرۇۋېتىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، فمن اتقى الشبهات فقد استبرأ لدينه وعرضه. قانداق بىر ئادەم شۈبھىدىن ئۆزىنى ساقلايدىكەن، ئۇ ئۆزىنىڭ دىنىنى، ئۆزىنىڭ يۈز ئابرۇيىنى ساقلاپ قالغان بولىدۇ دەيدۇ. ومن وقع في الشبهات وقع في الحرام. شۈبھىگە كىرگەن ئادەم ھارامغا كىرىپ قېلىش ئېھتىماللىقى بار. ئەمدى بۇنىڭدىن ئۆزىمىزنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن بىزگە ئېنىق بولغان، ئىلمۇل يەقىن دەيمىز، ناھايىتى ئېنىق بولغان پاكىتلارنى ئۆزىمىزگە قورال قىلىشىمىز كېرەك. قورال ئىككى تۈرلۈك بولىدۇ، ئىلىم قورالى، ئىككىنچىسى ئىنسانلار ياسىغان قوراللار. ئىلىم بۇ قورالدىنمۇ بەك مۇھىم قورال. شۇنىڭكى ئىلىم جايىدا بولغان ۋاقىتتا ئاقىلانە جايىدا ئىشلەتكىلى، بولمىسا، بولمىسا ئۆزىمىزگە، ئۆزىمىز زىيان ئەكېلىدىغان ئىش بولىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە، وجعلنا منهم أئمة يهدون بأمرنا لما صبروا وكانوا بآياتنا يوقنون دەپ ئىلگىرىكى ئۈممەتلەردىن، سەۋرچانلىق بىلەن بۇ شەيتاننىڭ ۋەسۋەسىسىدىن ئۆزىنى ساقلاپ قالغانلارنى تەرىپلەپ، بۇلار بىزنىڭ ئايەتلىرىمىزگە تولۇق 100% ئىشەنگەن كىشىلەر. شۇ ئىشەنچ بۇلارنى شەيتاننىڭ شۈبھىلىرىدىن ساقلاپ قالغان دېگەن مەزمۇندا ئايەت بار. ئۈچىنچى تۈردىكى جىھاد بولسا، ئۇ دىن دۈشمەنلىرى بىلەن قىلىنغان جىھاد بولۇپ، ئۇمۇ ئىككىگە بۆلۈنىدۇ. بىرسى تىل ئارقىلىق ئۇلارغا دىننىڭ ھەقىقىتىنى، ماھىيىتىنى چۈشەندۈرۈش، ئىسلام دىنىدىن ئۇلارنى قورقۇتۇۋەتمەسلىك. ھازىر دىن دۈشمەنلىرى ئىسلامدىن قورقۇپ كېتىگلىك. بۇ پەقەت ئۆلتۈرۈش، ئادەم ئۆلتۈرىدىغان دىن دەپ چۈشىنىگلىك. ئۇنداق ئەمەس. بۇلارغا ئىسلامنىڭ تىنچلىقىنى، تىنچلىق ئېلىپ كېلىدىغانلىقىنى، ئىسلام ئۇلارغىمۇ بالايىئاشات تۇرمۇش ئەكېلىدىغانلىقىنى ئۇلارغا چۈشەندۈرەلىسەك، ئەلۋەتتە، ھىدايەت ئاللاھتىن، سەۋەبنى بىز جايىدا قىلساق، ئۇ ۋاقىتتا نۇرغۇن مەسىلىلەرنىڭ ئۆزىچە ھەل بولۇپ كېتىش ئېھتىماللىقى بار. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جىھادقا ئاتلاندۇرۇۋاتقان، ساھابىلەرنى ئاتلاندۇرۇۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ مۇشۇ مەسىلىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدىن ئالا قوياتتى. شۇڭا ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ خەيبەر مەسىلىسىدە، خەيبەر ئۇرۇشىدا قوماندان قىلىپ، ئۇنىڭ قولىغا بايراقنى تۇتقۇزۇپ، ئاتلاندۇرغان ۋاقتىدا ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سورىغان: ئەي ئاللانىڭ رەسۇلى، مەن بۇ ئۇرۇشتا دۈشمەنلەرنى بىراقلا يوقىتىش ئۈچۈن ھەرىكەت قىلىشىم كېرەكمۇ، بۇلارنى ھەممىنى يوقىتىشىم كېرەكمۇ؟ دەپ سورىغاندا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مەشھۇر بىر سۆزى بار: لأن يهدي الله بك رجلا خير لك من حمر النعم. سېنىڭ مۇشۇ ھەرىكىتىڭ ئارقىلىق، دەۋىتىڭ ئارقىلىق، بۇ يەردە جىھادنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋەت ئۇسۇلىدا قوللانغاندا، توغرا، بۇ ئۇرۇش بولىدۇ. شۇنىڭ بولسا، ئەمما بۇنى دەۋەتنى ئاساس قىلىشىڭ كېرەك. سېنىڭ مۇشۇ ھەرىكىتىڭ ئارقىلىق بىر ئادەمنى سەن ئاللاھنىڭكى ھىدايىتىگە ئېرىشتۈرەلىسەڭ، سەن ئەڭ چوڭ ئۇتۇق قازانغان بولىسەن، قىزىل تۈگكە ئېرىشكەن بولىسەن، سەن ئارزۇ قىلغان نەرسىگە ئېرىشكەن بولىسەن، دېگەن مەزمۇندا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىدايەت بۇنىڭغا يول يورۇق بەرگەن. دېمەك، دەۋەتنى توغرا ئېلىپ بېرىش، دەۋەت قىلىش، بولۇپمۇ دەۋەت قىلىش ئىمكانىيىتى بولغان يەرلەردە مۇشۇ ئىمكانىيەتتىن تولۇق پايدىلىنىش مەسىلىسى. ئۇنىڭغا سەل قاراپ، مەن چوڭىنى قىلاتتىم دەپ قويۇپ، ئايلىنىپ قالسا، ئۇ ۋاقتىدا بەزى بىر ئويلىمىغان زىيانلار كېلىپ چىقىشى مۇمكىن. مەسىلەن، ئۆتكەندە بىر يەردە بىر پارتلاش بولغان ۋاقتىدا، ئامېرىكىدا، ئورلاندومۇ، بىر ئوخشاش جىنسلىقلارنىڭ بىرسى بىر پارتلاش ئېلىپ بېرىلدىغۇ. كېيىن بۇنى مۇسۇلمانلار قىلدى، ئۇ قىلدى، بۇ قىلدى، شۇنى قىلغان ئادەمنىڭ ئۆزىنىڭمۇ شۇلار بىلەن بولغان بىر بەزى بىر تىركىشىشلىرى، بەزى ئۆز ئىچكى زىددىيەتنىڭ بارلىقىنىڭ نەتىجىسى چىقتى. ئەمدى بۇ يەردە بىر ئالىمنىڭكى، شۇ ئامېرىكىدىكى بىر ئالىمنىڭكى بىر چىقارغان ئۆزىنىڭ بىر قىياسىي مەسىلىنى ئوتتۇرىغا قويغان. بۇ دېگەن، توغرا، بۇ ئادەمنى ئۆلتۈرەي دەيدۇ، ئۇ ئۆزىنىڭ كەتتى. بۇنىڭ نەتىجىسى مۇسۇلمانلارغا قارىلانغان بولدى. ئۇنىڭ ئۈچۈن بىز نۇرغۇن باياناتلار ئېلان قىلىشىمىز كېرەك. ئىسلام بىزگە بۇنى ئۆگەتمەيدۇ، بىز قىلمىدۇق، بىز قىلدۇرمىدۇق دېگەنگە ئوخشاش نۇرغۇن ئىشلارنى قىلىشىمىز كېرەك ئەمدى. ئۇنىڭ سىرت ئۇ ئادەمنىڭ دېگەن سۆزىدە، ئەگەر مۇشۇ ھەرىكەتنىڭ ئورنىغا ئۇ يەرگە بىر توغرا دەۋەت، توغرا دەۋەت ئۇسلۇبىدا ئۇلارغا بىر يېقىنلىشىش بولغان بولسا، ئىسلامنى ئۇلارغا ئاڭلىتىدىغان بىر ئىمكانىيەت، شۇنىڭدىن پايدىلىنىپ ئىمكانىيەت ئۇنىڭغا بىلگۈچە ئۇلارغا دىن يەتكۈزۈلگەن بولسا، شۇ 30 نەچچە ئادەمنىڭ ئىچىدە بىرەرسى شۇ ھەقىقەتنى ئاڭلاپ دىن قوبۇل قىلىپ قالغان بولسا، بۇنىڭ پايدىسى ئاندىن ياخشى بولمامتى؟ دېگەن مۇنداق ئۆزىنىڭكى نەزەرىيىسىنى ئوتتۇرىغا قويغان، چۈشەنچىسىنى ئوتتۇرىغا قويغان. بۇنىڭمۇ نېمىسى بار. بىز، مەسىلەن، مۇشۇ مەسىلىدە دەۋەتنىڭكى، ما يەردىكى، ما مۇسۇلمان رايونلاردىكى دەۋەتنىڭكى ئۇسلۇبى بىلەن كاپىر دۆلەتلەردىكى دەۋەت ئۇسلۇبى ئوخشىمايدۇ. بىز ئامال بار ئۇلارنى دىنغا قىزىقتۇرۇش، مايىل قىلىش بىلەن قىلىمىز. مەسىلەن، رامىزانلاردا ئىپتار ئورۇنلاشتۇرغان ۋاقتىمىزدا مەخسۇس قوشنىلارنى چاقىرىش ئىپتارلىرىمىز بار. كاپىرلارنى چاقىرىمىز. مەخسۇس يىللاردا ئېلىپ بارىدىغان پىس فېستىۋال دەپ بىر فېستىۋال چىقاردۇق، مەسىلەن، بۇ تىنچلىق فېستىۋالى دەپ. بۇنىڭدا خەلقلەرنى چاقىرىمىز، ئۇنىڭدا ھەتتاكى ھۆكۈمەت ئەربابلىرىنى چاقىرىمىز، مىنىستىرلار كېلىدۇ. بۇنىڭدا بىز دىنغا ئائىت بولغان نۇرغۇن مەسىلىلەرنى تەييارلاپ، ئۇندىن كېيىن ھەر بىر ساھەدە ئادەملەرنى تۇرغۇزۇپ، ئۇلارغا چۈشەنچە بېرىلىدۇ، سوئاللارغا بەزىدە قىزىقىش بولىدۇ، بەزىدە تىللايدىغانلار بولىدۇ. شۇنىڭغىمۇ چىرايلىق تۇرۇپ، ئاشۇلارنىڭ تىل ئاھانەتلىرىنى ئاڭلاپ، بىز پەقەتلا مەقسىتىمىز ئۇلارغا يەتكۈزۈش بولىدۇ. ئەمما ئاشۇنداق يەرلەردە بىز ھەقىقەتەن ياخشى نەتىجىلەرگە ئېرىشتۇق دەپ قارايمەن. مەسىلەن، ئۆتكەن يىلقى مۇشۇ يىلدا بىزنىڭ ئېلىپ بارغان فېستىۋالىمىزدا شۇ كۈننىڭكى بىر كۈنلۈك سورۇندا نۇرغۇن مەبلەغ كېتىدۇ، بىر 200 مىڭ دوللار كېتىدۇ، ئانچە بىر ئىش قىلىش ئۈچۈن. ئەمدى ئۇنى شۇ مۇسۇلمانلار بېرىدۇ. ئىقتىسادىي ياردەم قىلىدۇ، بۇ يەردىن كېلىدىغان نېمە يوق، ماددىي مەنپەئەت نېمە يوق، ياردەم يوق. ئانىڭدا ئۈچ ئادەم مۇسۇلمان بولدى بىر كۈندە، مەسىلەن. بىر ئايالنىڭكى نېمىسى ھەقىقەتەن مېنى تەسىرلەندۈرگىنى، بىر ئايال ئايالدىن ئالغان مەلۇماتلارنى ئېلىپ، ئۆيگە بېرىپ ئوقۇپ، كەچ سائەت 9:30 بولغان ۋاقتىدا شۇ ئورۇنغا كەپتۇ. بۇ يەردە ھەممە نەرسىنى يىغىپ، ئەكېتىمىز دەۋاتقان سوغۇق قىشتا. كېلىپ، بۇ ئايالنىڭ چۈشەنچىسى مەسىلەن، مەن بۈگۈن ئىشەگە كېلىپ قاتناشقانتىم، مەلۇم نەرسىنى ئاڭلىغانتىم، ماتېرىيال ئاپىرىپ ئۆيگە بېرىپ ئوقۇسام، ئۆزۈم قورقۇپ كەتتىم. ئەگەر مەن مۇشۇ كېچە ئۆلۈپ قالسام، دوزاخقا كىرىپ كېتىدىكەنمەن. مەن قۇتۇلۇشۇم كېرەك، مېنى قۇتۇلدۇرۇڭلار دەپ كېلىپ، شاھادەت ئېيتىپ كەتكەن. ئەمدى بۇنى بىز غەلىبە دەيمىز. بىزگە نىسبەتەن. ئەمما بۇ چۈشەنچىنىڭ سىرتىدا بولغان قېرىنداشلار، يا، ئۇنىڭ بىلەن قانچە تەكسە بىردىن ئادەم مۇسۇلمان قىلغاندىن كۆرە، 10نى يوقىتىۋەتسەڭ، ئىشىڭ تېخىمۇ ئاسان ھەل بولمامدۇ دەپ مۇنداق قارايمىز. ھە، بۇ بىر چۈشەنچە ئەمدى. بەزىلەر ھېسسىيات كېلىپ دەيدىغان نەرسە، خىتاينىڭ ھەممىسىنى بىراقلا يوقىتىۋەتسەك، يەر شارىنى تۈگىتىۋەتسەك، بىز خاتىرجەملىككە ئېرىشىمىز دەيدۇ. ئۇلار يوقاپ كەتسە، بىزگە تېخىمۇ ئۇنىڭدىن باشقا بىر پالاكەتلەر يوقىلىشى مۇمكىن. ئۇنى ئويلىمايمىز. ئەمما قىلىشىمىز، ئۆزىمىزنىڭ لايىق بولغان ھەرىكىتىنى قىلىمىز، لېكىن توغرا بولغان ئىسلامىي دەۋەتنىمۇ ئۇنتۇپ قالماسلىقىمىز كېرەك. ئۇمۇ بىزنىڭ ئۈستىمىزدىكى مەجبۇرىيەت. ئەمما ئاخىرقى مەسىلىدە مەن سۆزۈمنى تۈگىتىمەن. جىھاد قىلىمىز دەپ بەزى رايونلاردىكى ئۇرۇشلارغا قاتنىشىۋاتقان قېرىنداشلار بىلەن باشقا سىياسىي سەھنىدە ھەرىكەت قىلىۋاتقان قېرىنداشلار بىلەن پىكىر توقۇنۇش مەسىلىسى. بۇنى قانداق ھەل قىلىشىمىز كېرەك؟ بۇ توقۇنۇش بارمۇ يوقمۇ؟ بار. بۇنىڭكى ناھايىتى قىيىن ئەھۋالغا بىز ياشاۋاتىمىز، قېرىنداشلار. بۇنى ھېچقانداق ئادەم رەت قىلالمايدۇ، ئىنكار قىلالمايدۇ. بۇ يەردە توقۇنۇش بولغۇدەك ئىش بارمۇ دېسە، يوق ئەسلىدە. ئەگەر بىز ھەممىمىز ئۆزىمىزنىڭ قىلىۋاتقان ئىشىنى توغرا چۈشەندۈرەلىسەك، ساغلام پىكىرگە شۇ قېرىنداشلىرىمىزنى ھەممىنى ئىگە قىلالىساق ۋە بىز ھەم ئۆزىمىز شۇ سەھنىلەردە خىزمەت قىلىۋاتقان قېرىنداشلىرىمىزمۇ ساغلام پىكىردە بولالىساق، يەنى بۇ يەردىكى ساغلام پىكىر نېمە دېگەندە، بىر-بىرىمىزگە بولغان قارىشىمىزدا ئىجابىي بولساق. ئەيىبلىمىسەك، ھەر بىر ئادەمنىڭ ئۆزىگە لايىق تاللاش يولى بولىدۇ، ئۇنى بىز توسۇپ قالالمايمىز. ئۇنىڭغا توسقۇنلۇق قىلغان سۈرئەت ئىچكىرىلەپ ماڭىدۇ. ئەمما ئۇنىڭغا توغرا ئىجابىي، ئۇنىڭغا ھەرىكەت قىلىپ، ئۇلارنى چۈشەندۈرسەك، ئۇلار بىزگە چۈشەندۈرسە، بىزنىڭ كەمچىلىكىمىزنى ئۇلار بىزگە يورۇتۇپ بەرسە، ئۇلارنىڭ كەمچىلىكى بولسا، بىز يورۇتساق، شۇنداق قىلىپ بۇ يەردە ئۇخۇۋۋەت بەرپا قىلىنسا، ئۇ ۋاقىتتا بۇ مەسىلىنىڭكى ھەممىمىز ئۆزىمىزنىڭ ساھەسىدە قىلىۋاتقان خىزمەتلىرىمىزدىن رازى بولۇپ، ھەرىكەت قىلساق، بىر-بىرىمىزنىڭ ئىشلىرىنى، توغرا يەرلىرىنى ئالقىشلىساق، توغرا بولمىغان يەرلەرگە نەسىھەت قىلىش ئارقىلىق قىلساق، ئۇ ۋاقىتتا بۇ مەسىلە ھەل چىقىدۇ. ئەيىبلەش مەسىلىسى نۇرغۇن زىددىيەتنى، نۇرغۇن بىر-بىرىمىزگە بولغان توقۇنۇشنى، بىر-بىرىمىزنىڭ كەينىدىن غەيۋەت قىلىشنى، بىر-بىرىمىزگە تۆھمەت قىلىشنى كەلتۈرۈپ چىقىرىۋاتىدۇ. مەن ئۆزۈم مۇشۇنىڭدا ياشىمىساممۇ، بۇنىڭدا خەۋىرىم بار. بۇ مەسىلىگە كەلگەن ۋاقتىدا بىزنىڭ، بىز چۈنكى شەرقىي تۈركىستان مۇجادىلىسى ئۈستىدە توختىلىۋاتقان بولغاندىكىن، ھازىر بىزنىڭ ئۆزىمىزدىكى بەزى بىر پىكرىي بۆلۈنۈشنى، پىكرىي جەھەتتىكى ئىختىلاپنى كېڭەيتىۋەتمىسەك، بىز ھازىرغا قەدەر، 2000-يىلغا قەدەر بولغان ياكى 2001گە قەدەر بولغان توقۇنۇشىمىز بىزنىڭكى مەخسۇس دىنىي كۆز قاراشتىكىلەر بىلەن مەخسۇس پەننىي كۆز قاراشتىكى زىيالىيلار بىلەن بولغان توقۇنۇشقا بىز نۇرغۇن بەدەل تۆلەپ كەتتۇق. تېخى ھازىرغا قەدەر ئۇ ھەل 100% ھەل بولغىنى يوق. ئەلھەمدۇلىللا، ئاستا-ئاستا بۇنىڭدا بىر خىل ياخشىلىق بولاۋاتىدۇ. بىر خىل پىكىر بىرلىكى بولاۋاتىدۇ. ئەلھەمدۇلىللا، مۇشۇ سورۇندا بەزى قېرىنداشلىرىمىز كەلدى. بۇ مۇشۇنى بىزنىڭ ئالقىشلىدى. بۇ مۇشۇ ئىشنىڭكى ياخشى تەرەپكە ماڭغانلىقىنىڭ بىر ئەمەلىي پاكىتى. بۇنى تېخىمۇ ياخشىلىشىمىز كېرەك. بىز دەۋەتنى قىلغان ۋاقتىمىزدا شۇ قېرىنداشلىرىمىزغا قىلىشىمىز كېرەك. ئۇلارمۇ بىزنىڭ قېرىندىشىمىز. بىز قاراپ تۇرۇپ، ئۆزىمىزنىڭ بىر قېرىندىشىنى دوزاخقا كىرىپ كېتىشىگە رازى بولامدۇق؟ رازى بولمايمىز. رازى بولىمىز دەپ قالسا خاتالىشىمىز. چۈنكى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ھەممىسى ئۆزىنى مۇسۇلمان دەپ قارايدۇ. ئەمما مۇسۇلمان دەپنى نېمىلىكىنى بىلمەيدۇ. ياكى ئۇلارغا ئىمكانىيەت بولمىغان، ياكى ئۇلارنىڭ كاللىسىنى كوممۇنىست ئىدىيەسى بىلەن ئۇلار بۇلغىنىۋېتىلگەن. بىز شۇنى ئاسراپ قېلىشقا، قوغداپ قېلىشقا، ئۇلارنى تازىلاشقا بىز ئەگەر ھەرىكەت قىلالايدىكەنمىز ۋە ئۇلاردىكى پەننىي ئىلىمدىن بىز ئۆزىمىز پايدىلىنىدىغان ئىمكانىيەت باركەن، بۇنى بىرلەشتۈرۈپ، بۇنىڭدىن ياخشى ئۆزىمىزنىڭكى كەلگۈسىگە مەنپەئەتلىك بولىدىغان، بىز ئارزۇ قىلغان شەرقىي تۈركىستاننىڭكى ئۇلىنى سېلىشقا بۇنى ئىشلەتسەك، بۇ بىز ئۈچۈن ئىنتايىن ياخشى. ئەمما بىز بۇنى ئەمدى ئوڭشايمىز دەۋاتساق، ھازىر دىن ساھەسىدە ھەممىسى دىن دەپ تۇرۇپ، ئىككى خىل كۆز قاراش، ئىككى خىل پىكىردە بولۇپ كېتىشنىڭ ئۆزى بۇ بىر خەتەرلىك ئىش. بۇنىڭدا ئەلۋەتتە بۇنى كەينىدە ناھايىتى چوڭ بىر سۇيىقەستنىڭ بارلىقىنى ئىنكار قىلساق بولمايدۇ. چوڭ بىر سۇيىقەست بار. دۈشمەنلىرىمىز ناھايىتى پىلانلىق تۈزگەن سۇيىقەست بار بۇنىڭدا. بۇ سۇيىقەستنىڭكى نەتىجىسىدە مەلۇم قېرىنداشلار ئۇقماي بۇ سۇيىقەستنىڭكى يولىدا ئامىل بولۇپ، شۇلارنىڭكى چالغان دېپىغا ئۇسسۇل ئويناپ كېتىۋاتقانلار بار. بەزىلىرى توغرا ھەرىكەت قىلىپ، ئۆزىنىڭ چۈشەنچىسى بويىچە بۇ نەرسىنى ئېلىپ بېرىپ، باشقىلارغا مېنىڭكى رەت قىلسا توغرا، بولمىسا توغرا ئەمەس دەپ، ھەممىنى قارىلاپ چىقىدىغان ئەھۋاللار بار. دېمەك، جىھادنىڭ باشقا تۈرلىرى ئىنكار قىلىش خاراكتېرلىك ئىشى بار. بەزىلىرىمىز، مەسىلەن، سىياسىي سەھنىدە قىلىۋاتقانلار، ئۇلار بەك ئېشىپ كەتتى ياكى نېمە ئۈچۈن ئۇ يەرگە بارىدۇ؟ نېمە ئۈچۈن ئۇ ئىشلارنىڭ بىزنىڭ ھېچقانداق مۇناسىۋىتىمىز يوق؟ بىزگە جىھاد ئەمەس دەپ، ئۇنىڭغا سەن نېمە ئۈچۈن ئۆزۈڭنىڭ دۈشمىنى بۇ يەردە بولسا، باشقا يەردىن ياكى ئۆزۈڭنى ئاۋارە قىلىسەن ياكى دۈشمەن ئىزدەيسەن دېگەنگە ئوخشاش گەپلەر بىلەن بىر ئاز ئوتتۇرىمىزدىكى يىرگىنچىلىك ياكى، مەسىلەن، بىر پاسىل مەسىلىسى بىر ئاز يىراقلاپ كېتىۋاتقان ئەھۋال بار. بۇنىڭغا ھەلنى قانداق چىقىرىمىز دېگەندە، بۇنى مۇزاكىرە قىلىشىمىز كېرەك. بۇنىڭ مەندە، ئۆزۈمنىڭ شەخسىي بىلىدىغان بىر ھەل مەندە يوق، ئەمما مېنىڭ تەلىپىم، مېنىڭ ئارزۇ قىلىدىغىنىم سۆھبەت، مۇشۇنداق يىغىلىش، مۇزاكىرە قىلىش. قېرىنداشلاردىن بىر نەرسىنى سۆھبەت قىلىش ئارقىلىق بىر نەرسىگە ئاڭلىدىم. بۇنىڭدا كىشى، قېرىنداشلىرىمىزنىڭ بىر كاللىسىدا بولاۋاتقان نەرسە، بۇنداق سۆھبەتلەر كۆپ بولىدۇ، لېكىن بۇنىڭ نەتىجىسىنى كۆرمەيۋاتىمىز دەيدۇ. بۇ بىر خاتا چۈشەنچە، قېرىنداشلار. نېمە ئۈچۈن دېگەندە، بىز مۇشۇنىڭدىن 10 يىل بۇرۇنقى ھاياتىمىزدا تۈركىيەدىكى مۇسۇلمان ئۇيغۇرلارنىڭ ياشاۋاتقان ھاياتىنى ھازىرقى ۋاقىتقا سېلىشتۇرۇپ باقساڭلار، ئۇندىن كېيىن چۈشىنىسىلەر قانچىلىك پەرقنىڭ بولغانلىقىنى. 10 يىل بۇرۇن مۇشۇنداق بىر جەمئىيەت تەشكىللىنىپ بولۇشتىن ئىلگىرى دىن نامىدىن بىر دىنىي مەكتەپتە ئوقۇپ كەلگەن ياكى دىن ئوقۇيمەن دېگەن مۇسۇلمان قېرىنداشلارغا بۇ يەردىكى بۇرۇن ئولتۇراقلىشىپ قالغان قېرىنداشلىرىمىزنىڭ مۇئامىلىسى ئىنتايىن پاس، ئىنتايىن ناچار بولغان. ئىنتايىن بار. بۇنىڭ ئاشۇ نېمىسىگە ئۇچرىغان قېرىنداشلار ئىچىدە ئولتۇرۇپتۇ، بۇنىڭدا خەۋىرىم بار. ۋە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شەرقىي تۈركىستان مۇجادىلىسى ئۈستىدە بولۇۋاتقان ھەرىكەتلەر ئاساسلىق ئۇخلاپ قالغان. ئۇخلاپ قالغان. ئەمما بۇ ھەرىكەت ئوتتۇرىغا چىقتى، ياخشى نىيەتلىك كىشىلەر ئوتتۇرىغا چىقتى. توغرا، ھەممە ئىشنى دېگەندەك 100% ئەپ بېرىش ناتايىن. ئەمما نۇرغۇن ئىشلار ھەل بولدى، ئەلھەمدۇلىللا. ھېچ بولمىسا كونىلار بىلەن يېڭىلار ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت ياخشى بولدى. ھەرىكەت ئۆزىنىڭ جايىغا كەلدى. مېڭىۋاتىدۇ، تەرەققىي قىلىۋاتىدۇ. ئەمما بىز بۇنىڭدىن نېمە نەتىجىگە ئېرىشتۇق دېگەن سوئالنىڭ ئورنىغا، بىز يەنە قانچىلىك قىلىپ بېرەلەيمىز، ھەرىكەت قىلىپ، بۇ ھەرىكەتكە بىزنىڭ قانچىلىك ياردىمىمىز بولىدۇ دېگەن بۇ سوئالنى ئۆزىمىزگە قويۇپ، مەنمۇ بىر مەسئۇلىيەت ئىگىسى، مېنىڭمۇ بىر كىشىلىك ھەسسەم بار بۇ ئىشتا دەپ ئالدىغا چىقىپ، ھەر ساھەدە قولىمىزدىن خىزمەت قىلىدىغان قېرىنداشلار بۇنىڭغا ئاكتىپ خىزمەت قىلساق، ئىنشائاللا بۇنىڭدا يەنە بىز تەسەۋۋۇر قىلمىغان ياخشىلىقلار بولىدۇ. شۇڭا بىز مۇسۇلمانلاردىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە ئۆگەتكەن نەرسە ئەڭ ئاددىي بولغان بىر ياخشىلىقنىمۇ قىلىۋېلىشىمىز كېرەك. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، «اتقوا النار ولو بشق تمرة» دەيدۇ. سەن دوزاختىن ئۆزۈڭنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن بىر خورمىنىڭ يېرىمىنى بېرىشكە توغرا كەلسە، شۇ ئارقىلىق بولسىمۇ ئۆزۈڭنى قۇتۇلدۇرۇشقا تىرىشقىن. ئاددىي قارىما ئۇنى. چۈنكى ئاللانىڭ نەزىرىدە سەن ئەڭ ئاددىي قارىغان نەرسە ئاللانىڭ دەرگاھىدا ئەڭ چوڭ بىر نەرسىگە ئايلىنىشى مۇمكىن. شۇنىڭدەك ئەڭ ئاددىي بولغان زىياننىمۇ سەل قارىماسلىقىمىز كېرەك. ئۇنى توغرا تەھلىل قىلىپ، ئۇنى يۇغۇرۇپ كېتىشنىڭ ئالدىنى ئېلىپ، ئۇنى ئوڭشىۋېلىشىمىز كېرەك. مۇشۇنداق بولغاندىلا بىز ئۆزىمىزنىڭ قىلماقچى بولغان مۇجادىلىمىزدە ياخشى نەتىجىلەرگە ئېرىشىمىز دەپ قارايمەن. توغرا، بۇ جىھاد مەسىلىسى بىلەن بېشىدا ئېيتقاندەك، بۇ ناھايىتى چوڭ قالپاق، چوڭ مەسىلە، بۇنى بىر سورۇندا ھەل قىلغىلى بولمايدۇ. بىزنىڭ ئۆزىمىزنىڭكى مۇجادىلىسىگە ئائىت بولغان مەلۇم نۇقتىلارنى ئوتتۇرىغا قويالىدىم دەپ قارايمەن. ئەگەر توغرا بولسا، بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى مەرھەمىتى ۋە ئاللانىڭكى تەۋپىق بېرىشى. خاتا بولغان بولسا، بۇنىڭ مەسئۇلىيىتى ئۆزۈمگە. مېنى ئەيىبلىسەڭلار بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.